Alors, comme j'ai dit, aujourd'hui, on a la dernière Monsieur. partie. Oui. Oui. Monsieur, بالنسبة للمودول ديال الانفورماتيك واش قربنا نسالي ولا باقي فيه بزاف؟ بقينا, il nous reste deux séances, une séance sur les structures de répétition et au moins deux séances des tableaux. Après, on va faire une séance révision générale et un test blanc. C'est-à-dire, je pense, quatre Ah, séances d'accord, monsieur. qui nous restent. Il nous reste quatre D'accord, séances. monsieur. C'est quoi la dernière date d'arrêt du cours? Je pense Monsieur Grelin, le 19 juin. 19 juin. Parfait. Inch'Allah, on va finir avant, Inch'Allah. On va finir avant, vous aurez le temps de préparer. Monsieur, reconnaît un système de traitement d'information. Oui, Lesquels collègues programmes on va dans l'examen. de On va voir des questions par rapport à la première séance, oui. Quelques questions simples. Parce que tout ce que vous avez vu dans les TD, tout ce que vous avez vu dans les quiz, vous allez revoir. D'accord, Si vous monsieur. faites les TD, si vous voyez les enregistrements de cours, si vous avez fait déjà les TD et vous voyez les enregistrements de cours, vous faites les exercices qu'on va faire, test plan, vous n'aurez pas de problème, Inch'Allah, l'examen. On ne va Inch'Allah, pas monsieur. voir quelque chose que. On va pas, je ne vais pas vous faire quelque chose qu'on n'a jamais vu. Vous allez voir quelque chose qu'on a déjà vu. Il suffit de faire les TD et de regarder les supports de cours et regarder les enregistrements des cours. Et vous n'aurez aucun problème. Je vous ai déjà dit au début vous n'aurez pas de problème. Alors, aujourd'hui, j'ai dit qu'on va voir la dernière partie de répétition. On a vu juste répéter jusqu'à, on a vu tant que. Et là, on va voir une nouvelle structure de répétition. Et ça rentre dans les répétitions inconditionnelles. Inconditionnelles, c'est-à-dire on sait auparavant combien de tours ou combien de itérations on va faire. Par contre, les répétitions conditionnelles, ça veut dire tant que et jusqu'à, c'est-à-dire tant qu'une condition est répétée jusqu'à une condition, c'est-à-dire ces répétitions conditionnelles, parce qu'il y a une condition qui est vérifiée à chaque itération de la boucle. Et là, on les appelle les répétitions conditionnelles. Inconditionnelles, ça veut dire on sait auparavant combien d'itérations on va itérer. Et là, on va voir la structure de répétition qui s'appelle pour et fin pour. Alors, regardez, je vais faire le style. Stylé. Regardez, en gras, elle est fixe. À part celle-là, il est facultatif. Dorénavant, si vous, même dans la suite de vos modules, dans la suite de vos cours, si vous voyez quelque chose qui comme ça, dans des instructions, ça veut dire c'est facultatif. Généralement, quand on fait des accrochés comme ça, c'est facultatif. Alors, celle-là est facultative. On va la voir. C'est le pas. L'itération de combien notre compteur va s'augmenter. Alors, regardez ici. On a notre compteur I. On l'initialise, bien sûr, avant d'accéder à notre boucle. Et là, on va faire un test. Tant que notre contour n'a pas atteint la valeur finale, qui est là, alors elle va, tant que c'est vrai, elle va répéter les instructions. Après, juste avant le fin pour, il y aura le i égale à i plus pas. Et cette instruction-là, elle est exécutée juste ici.
La dernière chose qui est faite avant de sortir notre boucle, c'est qu'elle augmente notre contour d'un pas. Ce pas-là, il est par défaut égal à 1. Si on n'indique rien, ça veut dire le pas, si on l'indique, il va le prendre en considération, prendre sa valeur. Je vais avec un exemple, vous allez mieux comprendre. Alors, et jusqu'à une fois elle atteint la valeur finale, là, elle va sortir, elle va continuer les instructions qui vont venir après la fin. C'est bon. Alors, maintenant, c'est tout le temps, voilà la définition, c'est obligatoire. Et après, pour que vous compreniez, on va faire des exercices. Alors, la répétition pour, on a dit pour un compteur, quand on déclare. Ce compteur, on le déclare et on l'initialise tout le temps. On le déclare, c'est une variable et on l'initialise. Il va partir d'une valeur initiale jusqu'à une valeur finale. Elle va répéter ses instructions. C'est la même chose que les structures de répétition qu'on a vues, répéter jusqu'à et tant que. Alors, le nombre d'itérations dans une boucle pour est connu avant le début de la boucle. D'accord? Ce n'est pas comme tant que est répété jusqu'à qu'on ne connaît pas auparavant le nombre d'itérations qu'on a. La variable compteur est en général du type entier. Va être déclaré, bien sûr, on va le déclarer dans les variables après le nom de notre algorithme. Alors, on a pas. Alors, pas, c'est un entier qui peut être positif ou négatif. Alors, pas peut ne pas être mentionné car par défaut, sa valeur est égale à 1. Alors, je pense, faites la boucle dit, ce qui est un petit peu l'air dérangé comme moi, le pas. Maintenant, je vous dis de l'oublier pour l'instant. Une fois que vous allez comprendre le pour, ça va être très, très facile. Après, on a initial et final. L'avenir initial, c'est-à-dire la valeur du départ. Min. De quelle valeur il va commencer? Jusqu'à quelle valeur il va arriver pour arrêter la boucle? Sur L'itération. Ratkun final moins initial plus 1, plus avec le pas. C'est quoi ça? C'est quoi Eddie? Ça donne quoi comme résultat? Le Le nombre nombre d'itérations d'itérations. qu'il a. Hein? Oui. Oui, j'ai compris. Comme si c'est. Alors, Pemtik, j'ai bien compris. C'est vrai, tu as raison. Alors, peuvent être des valeurs, des variables. Yannick, initial et final, ils peuvent être des valeurs. Ça veut dire en gaulois, des valeurs, c'est-à-dire A, 7. Donc des valeurs. Alors en gaulois, il y a un thème pour. De 1 à 7, Le faire. partage. Monsieur Le Makimesh, partage. monsieur le Le partage. Alors, attendez.
C'est bon d'abord, vous arrivez à voir. Oui, monsieur. Oui, monsieur. Oui. Alors, on a dit que voilà, c'est important. Regardez, là, c'est important. C'est important. Alors, on dit valeur initiale et finale peuvent être valeur et variable. On va voir valeur. Alors, on peut dire pour i un à 7 fin pour. D'accord. Alors, ici, 1 à 7, ce sont des valeurs. Comme on peut dire pour i de A, B, faire. Alors, ce sont des quoi? Des caractères. Des variables. Vous l'avez dit, des Variable. variables. Des variables. Alors, pour allant de A à B, c'est-à-dire que ce sont des variables. A contient une valeur, Adi contient des valeurs qui peuvent changer. Est-ce que vous avez bien compris, Adi? C'est important. C'est important, c'est bon. Monsieur, Oui, monsieur. Madame, monsieur, c'est A ou madame. B. J'ai pas compris. C'est de quelle valeur de A ou B numérique, yeah. Ah, qui connaît le même type d'I. Ah. Bien sûr qu'il connaît le même type d'I. Qui me déclare I? Généralement, qu'est-ce qu'on a généralement. D'accord. Monsieur, d'accord. Voilà. J'ai oublié. C'est quoi le pas? Le pas, c'est-à-dire, pour des instructions, elles vont se répéter autant de fois, mais valeur initiale, c'est le final. Tu as Hassan. C'est mieux. Pour i. De 1 qui belle les combien con Oui. alors pour i allant de 1 à 10 faire hein? Qu'est-ce que je veux faire écrire alors qu'est-ce qu'il va faire à deux programmes aide on va faire une simulation insertion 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 mais. Alors, après vous, qu'est-ce qui va afficher ici? Après, à la fin de notre boucle, qu'est-ce qui va être affiché? من واحد حتى ال 10 ولا 11 حيت قلتي اي بلس 1 J'ai pas dit plus 1. قلتي écrire i Alors, on va écrire i. alors يعطيناها من واحد حتى ل 10 Monsieur, monsieur, et واش غادي Oui. l'utilisateur ou va la définir? Alors, on l'a défini ici. Ah, on a initialisé i par zéro. Normalement, peu importe la valeur. Regardez. Regardez. Mais là, Kendro, maintenant, variable.
ياك اي انتي d'accord oui alors d'ailleurs peu même si on l'initialise à 10 par exemple si on lui dit maintenant si on lui donne la valeur 10 il va recevoir la valeur 1 exactement la boucle. يعني استاذ ملي غادي نكمل ملي غادي يكمل ليكزيكسيون ديال لابوك غادي افيشيو لي نومبر سوكسيسيف من 1 حتى 10 وي شكون داكور كي داكور Monsieur, d'abord, je me suis dit le par, je me suis dit que je suis en train de faire un 2, 3, 4. Monsieur, le par, initialisé à 1. Il y a un 2, je suis en train de faire un 1. Donc, je me suis dit que je répète ça. Monsieur, le par, normalement, je suis dans le défini. S'il n'est pas défini, il est initialisé à la valeur 1. Exactement, il est là. Regardez. D'accord. Oui, le cours. Regardez le cours. Voilà, le cours, pas, c'est un entier qui peut être positif ou négatif. Pas peut ne pas être mentionné, car par défaut, sa valeur est 1. Alors, il est là, le pas, si on indique pas le pas, je dirais pas, regardez, quelle est la valeur d'Yellow? C'est 1. Le 1. Par défaut. Alors, Naya, le pas, on l'a indiqué égal à 1. Ça veut dire quoi? Il a affiché les valeurs successives de 1 à 10, et à la fin d'exécution du programme. Naya, ça veut dire. Regardez, c'est le pas égal à 1. Ça veut dire au fond. Au fond, ça veut dire quoi? Ça veut dire non. I. Il reçoit I plus 1. I plus 1. C'est ça ce qui se passe. Vous avez compris? Le min 1. زكريا في المايك هاز كنت تفضل شي جديد شو بيقول Oui, pardon. Alors, qu'est-ce qu'on a Monsieur. Dit là-bas? Monsieur. Non.
قلتي بلي راه فاش كندير هاد لابو كدوز هاد لا كدوز هاد داك البلوك من التالي كتزاد هذيك اي كتزاد على ا. انا لا كيسيون ديالي هي دابا هنا هاد لوكا هذيك اي ملي كتزاد على ا راه كتزاد نيشان يعني اوتوماتيكمون نيز تاد اي زيد تاد افكتاسيون غادي تزاد جوج مرات واقيلا لا اكزاكت مسيو دابا ملي غادي ندخلوا لابوكل دابا غتكون اي غسوا ان ياك في الاول مسيو نورمالمون كانت واحد الزيرو في الاول ولا لا نعم وامبورت حيت من بعد غادي تاخد هذيك لا فالور اللي انديكي في لابوكل اكزاكت مسيو بلاتي خلي شنو هو الكيستيون داك شنو هو مسيو واش خصنا نافكتاو الاي زيرو في الاول باش ملي في الاول تعطينا اول فالور هي ان اي بلس ان هنا نديرو زيرو هنا نديرو كتساوي زيرو بغيتي هكا وي مسيو باش اول فالور تاخدها اي بلس ان تعطينا ان زيرو بلس ان عاد تبقى غادا حتى ل 10 دابا درنا هاد اي قالا زيرو هنايا من غيدخل هنا شنو وقع elle va recevoir la valeur de 1 quelle que soit la valeur initialisée de i خلي شنو هذا كي بارلي انا شكون لا ما غدو حاجه شكون كي بوز لا كي بوز لا كيسيون زينب هذا زينب خليك معايا زينب وي نعطيوها زيرو ياك وي هكا وهنا كيسكي زاس باسي هنا اول فالور غادي تاخذها اما ندخلوا لابوك ليا ان فوالا الوغ شنو المعنى ديال هادي كيس كيف اجوت شنو ولكن غير لا كيسيون دابا ملي غادي ملي افيكتينا الاي بلس 1 يعني اول فالور غادي تاخذها اي هي 2 واخا بلاتي دابا هادي دابا هادي عندك فيها مشكل دابا اي زيرو مهمه هادي مهمه دابا ما بقاش مهمه حيت ندخلوا لابوك ما غاديش تحل لنا المشكل دابا حنا نحيدوها صافي من تاعنا مزيان يلا دابا حنا دابا انت هي البروغرام صافي انت هي البروغرام واخا داكو داي اش نديرو اي شحال كتساوي اي في الاول هيا اش غيدير غيدخل ياك وي Qu'est-ce qu'il va faire? Il va exécuter l'IEC? Oui. Shnaya, qu'est-ce qu'il va afficher? Qu'est-ce qu'il va afficher? Écrire I. Quel fait I? Quel fait I? Ah, attendez un. Aïe, voilà. Alors, entrez. Hadi la machine, Hadi. Hadi, je vais vous dire, je vais vous dire, je vais vous dire, je vais pas. Ah! Ça veut dire, aide le compteur, il va s'augmenter de 1 à chaque fin pour. Ça va faire, quand elle a dit, mais bien. Il y en a 1. Aide par égal à 1. Ça veut dire, aide l'IHADI, aide Z pour aide. Non. يعني مشي دابا غتولي اي غتولي كتساوي جوج غتولي ثلاثة من بعد داك لو مسيو خلينا نسولك اسمح لي حيت هادي مهم اسمحوا لي كنسمعوك تما كتسمعوك فاطمه ما بلاتي بلاتي صبري كنسمعوك على صبري باش حيت ما كاينش كاين دي ستوديون اللي عندهم بروبليم واحد اخر استاذ نعم يعني في هذا لوكا دابا ملي غادي افان ديكزيكسيون دو بروغرام غادي تافيشيو لي فالور سكسيسيف من 1 حتى ل 10 ياك اييه صافي باش دابا خلينا نشوفوا دابا لي زوط الله يخليكم زينب شنو هي هذه اي غسوا اي بلس 1 علاش درت دابا علاش درتها صغيره وفي السطر الاخر ديال فامبو علاش درتها
عرفتش شكون اللي يقدر يجاوب على ديك الصغيره ماشي نجاوب وماشي وسطنا ماشي في لي انستركسيون لا من غير دوحه لا جو لي با في ايسي دون لي انستركسيون ما درتش هنايا ما درتش هنا في لي انستركسيون درتها هنايا علاش درتها هنايا صغيره قبل فامبو علاش درتها يعني من ورا فامبو قال لك ما كتبانش فاسو بيسي برافو شنو قال لك يضرب في بيسي انا استاذ ياسين شكون هذا ياسين ياسين صوتك كيتبدل يا ياسين حيت هذه كيديرها البيسي هو اللي كيديرها هذه كيديرها البيسي شنو كيدير كيدير واخا هو من احسن بان ليا نديروه هنايا دي احسن اش كيدير البيسي دابا سي لورديناتور ماشي حنايا ماشي في لي انستركسيون ديالنا لورديناتور اش كيدير فان بور غير كيدير فان بور كيزيد ايغال اي بلس 1 من بعد اش كيدير في كيمشي كيعاود يبدا من الاول عاوتاني كيمشي هنايا بور دابا كيدير فان بور غير كيدير فان بور كيزيد كيدير هذيك كي يغيريز هاد لانستركسيون قلنا با ايغال 1 سافا دير اش كيدير اي كيزيد عليها 1 كيحط لنا هنا واش كلشي فهم هاد لا تكنيك هادي هاد ليدي هادي مسيو هاد لا كيسيون هنايا نعم مسيو هاد دابا على حساب ديك على حساب هذيك لافورماسيون قلتينا قبيله فاش كنديروا واحد لافيكتاسيون ديال اي كتاخذ مثلا ديس قبل من هذيك بو غادي تعاود من الاول غادي تولي اي واخد لافيكتاسيون ديال ان وكتزاد بواحد لو با ديال ان ياك دابا حنا ملي غادي نسالم في هذيك فان بو هذيك لافيكتاسيون غادي تولي بحال راه كانت قبل من بو لا دونك خصها تعاود من الاول وثاني من اي قال ان بلاتي نفرض كانت هنايا 100 ياك وي قلتي لنا بلي راه غادي تدخل البو غادي تولي اي كار ان نيشان وغادي يبدا الكومنتير اسمحوا لي بلاتي اسمح لي انت دابا انت فتي الموكب انا غنجاوب على السؤال ولكن ماشي دابا انا راه قيتها جو لي نوتي دابا صافي ولكن نجاوب عليها ولكن ماشي دابا انت حيت فتي الجروب لي زوتر اش البال حتى لا كيسيون ديال سمح محمد ياسين هي تري امبورطون وغنشوفوها دابا قلنا هنايا اي كتبدا من 1 حتى ل 10 با ايغال 1 فير اكريغ اي الوغ شنو غايدير زينب وي مسيو زينب شنو غايدير دابا هنايا D'abord, on va faire la simulation. I, il commence par 1 jusqu'à 10, pas égal à 1. Yek? Oui. Yalla, écrire et chez des débénaires. Adna, I reçoit I plus 1. Donc, on a I. La valeur 1 reçoit I reçoit 2. D'abord, la simulation. Adna, I, il dit I. Oui, ayak. Oui. Jusqu'à 10, tu apprends, mais d'accord. Oui. Pas égal à 1. Il a quel le pas égal à 1? C'est pas bien. Il a quel le pas égal à 1? C'est pas la peine de dire. Alors, par défaut, si on ne l'indique pas, ça veut dire il est 1. Tu apprends. Adieu, Hadar. Alors, de Bahna, il y a I. Il y a quel saoui à Zine? Quel saoui à Ayak? يا هادي ياك وي مسيو ها هو اكريغ اي شحال كتساوي اكريغ اي شحال انا هو افيشا هي هادي من بعد اش يدير من بعد اكريغ اش كاين فان بور من بعد فان بور شنو كيدير لورديناتور ماشي حنايا لورديناتور اش كيدير كي افكت الاي اي بلس 1 كي انكريمونتي اي بار 1 كي زاد اي 1 ياك
إذن هنايا مي غيرجع للبوغ هنا شحال تساوي اي دو؟ لا خلي زينب، خلي زينب بيون شحال كتساوي ارجع هو يطلع دابا هنايا شحال كتساوي اي؟ اي بلس 1 يعني 2 1 بلس 1 هاي هي 2 ها اي ولات 2 زيدي اش غادير هنايا؟ غادير هنا هادي شنو يكخيغ اي شحال فيها؟ 2 برافو غتولي 3 عاوتاني اجي هنايا غيتولي 3 غيطلع يولي 3 ما كاينش فرق ما بين الا درنا داك اي غو سوا اي بلس 1 مسيو قلت لك واش ما كاينش فرق ما بين الا درنا داك اي غو سوا اي بلس 1 قبل فان بور ولا بعد فان بور سيت كاين واحد هذا ما خصناش نديروه هذا راه كيدير راه سلمك ما كاين داخل الاورديناتور في السيستم داخل ما كاين حنا ما كنديروش حنا كنسبين كنكتبوا صافي وهادي راه مخبيه هادي اللي كانت هنا هادي راه داخل البروغرام هو اللي كيديرها ما كانت حنا ما كنديروهاش اوتوماتيكمون كدير ملي كدير ملي كنتي بوغ اون فوا كديري بوغ راه اوتوماتيكمون كاينه هادي معاها اه هاديك كاع ما كتبان لنا حنايا ما كتبانلناش حنايا هي كاينه كيما حنا ما كتبانليناش فازي دابا الا كتبنا واش غادي يزيد بجوج فوالا ني نورمال اذا درنا اي الى اي بلس 1 غيوقع هنا ها كل بو هو واحد غيكون لو بو واحد اه ولكن غيزيد بجوج باسكو غيزيد تما واحد حيت اي غتاخذ في الاول انا ولا بو واحد علاش قلتي لو بو واحد دوحه حيث مشي قلت لنا اي غوسوا اي بلس 1 داك لو با موس يعني اون طون كو هذاك ان ندير تما يعني ديك اي غتبقى تزيد بواحد ولو سو ياك دابا هاد لو با هاد لو با اللي لا اي باسكو انيسياليز ها زيد يعني هذيك هذيك اي غوسوا اي بلس 1 هذيك راه بحال اللي اكريت جوست بور مونسيوني لو با يعني اللي بيه كنخدم لا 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 فاطمه بغات تزيدو بصح بغات تزيدو بصح كوم انستركسيون مسيو غادي تافيشو من 1 حتى 10 واخا تزيدو تما حيت راه كاينه اكري قبل من هذيك اي غوسوا اي بلس 1 ايوا اكري غادي تعطيك لا فالور الاولى ديال اي واحد ومن بعد غادي تزيد واحد في هذيك اي ايغال 1 بلس لا خاصها تكون قبل من اكري باش تكتبها خليني غير نهضر خليني غير نهضر ما تبقيش تقاطعي كتعصبني ملي كتقاطعي والله قلت لك دابا هانت اكري غادي تعطيك لا فالور 1 من بعد غادي تمشي غتافكتي من بعد اي ايغال اي بلس 1 دونك غتولي جوج من بعد فاش غتمشي للفان بلو راه كاينه واحد اي افكتي لها اي بلس 1 واش يعني اوتوماتيك دونك غتولي هي 3 وغتمشي تكتب لك 3 عاود غتهبط 3 غادي تزيدي على 1 4 عاود غتمشي للفان بلو غتولي 5 وغتكتب لك 5 وغتبقى فحال هكذا يعني اش نبدا افيشي بالنمبر باش ما صافي خمسه ديال لي فاطمه لا فاطمه فاطمه شري افيشي افيشينا في الاخر هنايا شنو يكون عندنا في الاخر هنايا واحد من بعد موراه بلاشي 3 5 7 جون جو بونس نمبر امبير فوالا شوف 10 ما يفوتش 10 ما يفوتش 10 هي هذيك برافو خوله مسير دوحة اه وي يونس باغي نسولك مسير دابا دابا حيت دابا دايرين دو ان ا دي سي ياك اييه فان بوغ هي اللي غتحبس ديال في اي غوسوا اي بيس ان ياك هي غتكون في الاخر لكن قبل منا فاش غنكون فوق في هذيك التريتمون الاخر غنكون فوق فوق اي غوسوا نوف حيت من حيت الناس ديك الساعه فان بوغ غتولي اي بلس ان ديك الساعه ندخل في اونس ما يدخل 11 اش يبقى ديك الساعه حيت ديك الساعه راه صافي خلاص نتخيط محددين ب 1 عادي ديك الساعه اكزاكتومون انت
اذا نحسبوا انا نحسبوا واحد التساوي خدنا دابا مين غيجي غيجينا لا خلي مع يونس خلي مع يونس المهم لا كيسيون ديالو ها انت دابا هنايا نحيدوا هادي هيا غادي يوصل العشرة صافي يونس هو دابا حنا وصلنا العشرة هنايا احنا وصلنا العشرة هنايا صافي وصلنا كل العشرة متابقين وصلنا عشرة فين وصلنا هنا العشرة اش غيدير افيشا عشرة اش يجي هنا الفان بوغ اش يدير غادي يرجع البول الاولى غيزيد ان لا لا اش يدير قبل دابا دابا هو وصل العشرة هنا اي قال عشرة هنا قبل الفان بوغ كي انكريمونتي اي قلنا ياك وي كي كترجع لينا 11 كترجع لينا 11 ياك وي كترجع لينا 11 لكن قول لي احنا درنا برافو درنا التنديس اذا ايه انا غادي معاك كيف لك خاصها تكون نوع كيف لك خاصها تكون نوع باش تخرج لنا في البانكو اي في الساعه التنديس لا دابا هنايا خليك معايا دابا اي اش قلنا وهنا افيشا 10 ياك متاق ياك وصلنا العشرة وصلنا اي ايكالا 10 وصلنا الاي ايكالا 10 ياك الوكل ديالنا متاق معايا وي من وصل من جهه هنايا اشنو غيدير انكريمونتي ب ان ياك وي هاتوا لي 11 هاهي 11 واش 11 يدخل هنا الى الوكل لا ما داخلش ما يدخل صافي اي جيني كمل هنايا اكتب اي جيني كتب لنا هادشي هذا اكخيغ ميرسي حيت ديري كيسو كتب لنا قلت انا حيت في الاخر غادي بحال هكا تاتصيني في الاخر في 11 وما ندخلش في لابوك يعني قلت انا غنديرو في 9 باش تخرجني في الديس هادي راه كيسو كدار لي لا حنا ما كيهمناش حنا اسبكت غير لابوك حنا اش قالتنا لابوك افيشينا الاي من اي من ان حتى ل 10 نبقاو ندورو اون فوا غنفوتو 10 نخرجو مادام ما فتناش 10 نخرجو صافي دابا نحبسو كنكملو نديرو الميكس نقول ليه ميكس صافي وي عبد الحكيم دابا السيد اللي درنا افيكتينا الاي داك الفالور قبل من الفان بو غاتافيكتينا كاع داك القيم ديال اي واش كتبهم لينا في الالغوريثم ولكن الا درنا من البعد حطينا داك افيكتينا الاي افيكتينا الاي داك اي كتساوي اي بلس 1 قبل فان بو اللي درت هنايا قبل هنايا قبل من الاكري قبل من الاكري هنا الا افيكتينا لهذيك القيمه افيكتينا كاع القيم ديال اي في الريزلت تاك مثلا اي كتساوي 2 4 6 بحال هكا بحال هكا بحال هكا امسي يلا نديروها مالا الى اللي درنا لها بحال هكا غتعطينا كاع القيم ديال اي من 2 ومن 2 4 6 10 ياك برافو ولا درنا من بعد فان بو غتزيد لينا بداك الكونتور دابا هي وصلت لينا حد 10 ولكن غتزيد داك هذاك اي بلس 1 ياك اها بحال غتعطينا 11 في الاخر حيت خرجنا على الكونتور ديالها برافو واش شي صحه يا سيد صحيح غادي شكون ميرسي مسي ما عندي ما نسال ولكن السيد واش من بعد فان بو غتعطيك هاد الفالور فينال ما غتعطيكش داك الفالور اللي قبل منه ها انت يلا ودي لي هادي Merci. Votre dernière valeur est virgule i. Allah merci. J'ai affiché 11. J'ai affiché le 11. Bravo. Mais خصنا نحيدو داك écrire i اللي قبل من الفان بوغ باش ما يعطيوناش داك الفالور الاولين.
هنايا بهذا الالغوريثم ديالك انت هنايا بهذا الالغوريثم ديالك كتبت هنايا اش افيشي ليا دابا اش افيشي ليا غافيشي ليا داك حد 10 من قبل فان بور لا قول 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 بعدا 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 قول جوج 4 6 8 10 10 10 وغادي يخرج من الفان بو غادي افيكتي 11 افيكتي داك الميساج ميرسي فوتغ ديرنيير فالوغ 11 صافي ما عندي ما نسالك راه سي بون راك فاهم مزيان مسيو واش غادي مسيو واش 11 ولا 10 ياك اخر بالغ داها هي 10 فوالا زينب شنو قلت لك هنايا شنو كيدير اش كيدير هو هنايا زينب هنايا شنو كيدير هنايا مخبي ما كنعرفوش شنو كيدير اي رسوا اي بلس 1 شحال كانت اي كانت شحال 10 هي اخر فالور شحال كانت واش ندير ليه هنايا متخبيه ولكن حنا خرجنا من لابو كل صافي زينب راه سي اون فاريبل اللي كتبقى على البالور ديالك كتبقى من بعد لي انستركسيون ديالنا وشحال غتولي واخا دابا هو زاد ليها 1 ولات 11 جا هنايا جا شنو دار بغى يدخل هنايا خلاته يدخل ولا خلاتوش يدخل ما غاديش يدخل برافو اذا غيكمل يكمل من بعد وشحال بغيتها تكون شحال بغيتها تكون اي كتساوي يعني من بعد غتبقى كتساوي اي بلس 1 يعني غتولي 11 مي بيان سور مي بيان سور خدات 11 صافي ما شكون ما تبدلش داكور دابا هاد البروبليم اسمح لي زينب وي مشي شحال غيتبغي هنا البروغرام ديالي شحال افيشي ليا صافي مزيان مشي الا وي مشي نقدروا نحلوا داك المشكل ديال هذيك لا دانيير هي 10 هادي نكتبوا بلي هي 10 لا دابا باغ اكزومبل هنايا عطاتنا حنا فاش كنا في لي زومبر امبير كانوا يعني كيعطيونا جوسكا 9 ويعني لا ديرنيير فالور اللي غادي تكون هي غيكتبونا هي 11 قلتي ياك اذا هكا اذا الطريقه ديالك تي قبيله هكا وي بلاتي كنخد اكس هنايا غادي افيشي 3 5 9 صافي زيد و في لا ديرنيير فالور يكتب 11 نحيدو هادي يكتبنا 11 بيان سور يكتب 11 وي مسيو نقدر نزيد انايا واحد سي في هذيك قبل ديك اكرير سي اي كانت سوبيريور ا 10 و تيغال ا 10 نعطي 10 نكتب اي تافيكت على لا فالور اي سينو يعني سي تادير الا كانت انفيريور يكتب لينا هذيك لا فالور الاخرى اللي كاينه وهكا ما غاديش يبقى يطلع لنا دي فالور اكثر من 10 مسيو ماشي مشكل البروبليم ما كاينش في لا فالور كبر من صغر من 10 ولا كبر من 10 المشكل في الميساج كاتب لك فوتغ ديرنيير فالور هو دائما غادي يبقى يزيد هذيك اي دونك واخا ما عرفت شحال دير من زعما من اش كنسميهم من انستركسيون ما غاديش يحط لك زعما هذيك لا فالور اللي هي فري اللي هي ديما هذا بالزبد ندير هذا ميرسي ديما الا بغينا نحل المشكل نخرج الالغوريثم في اغو بوكس ماشي مشكل واش غنفهمو نفهمو غير البرينسيب هنا بعدا مزيان عاد ديك الساعه ندوز الغو بوكس ماشي مشكل مسيو في هاد لوكا نقدر ناخذ لا بارول في هاد لوكا مسيو الا كانت من ورا
غادي تكتب 9 اي غو ريسيفوار اي بلس 1 ياك علاش ما نديروش لا ديرنيير فالور اي اي موانز 1 باش نقصوا هذيك اللي غادي تزاد من وراء هذيك الانستركسيون اللي كاينه من وراء اكري اها تا واحد فهاد الساعه ما كاين لا نديروا ما نديروا حتى شي حاجه لا سي لا سينو نيشان غادي تنقص واحد اها الا كان الا كان مشينا بهذا الا كان لو با واحد ديال الانف سا ديبون ودابا حنا خصنا دابا ليزور ونقول شي هادشي هذا دابا شكون اللي باقي ما فهمش هاد سميتو الو نشوف دابا هنا مزيان صافي ماشي مشكل نديرو الجو بوكس كما قالت سميتها ها هي الو هنا ديكلاري اون فاريابل ديكلاريو اي الو شنو نقولو نوفيل لين فور اي الو من ان تالين شكون يبغى الجو بوكس شكون قال يبغى الجو بوكس تالبيس مسيو شكون اللي قال لي يبغى الجو بوكس شكون قال لي سي كي لا في كي فولي الجو بوكس سي مو مسيو شانو يلا شاما يلا شاما انت علاش بغيتي حسن دي نديرو هنا نعمل اكزامبل لنا هيا هيا تالبيس زيد واش ندير هنايا Alors voilà, on a le testé. Allez, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Alors, je vais dire d'abord. Je vais vous dire que je vais vous dire que je vais vous dire. Alors, je vais vous dire que je vais vous dire une nouvelle ligne. Je vais vous dire un message. Dernière valeur de I et. فين هي افيشي فالور ها فين هي افيشي فالور نون شو افيشي فاريال هاهي فوالا الوغ شنو غادي دابا هنايا شامة شامة وي شنو غيعطيني دابا هنا هنا غادي افيشينا المسالة الدارنيغ فالور دو اي اي غادي افيشينا لا دارنيغ فالور هي شنا هي هي شحال 10 علاش جو با بيان انتوندو دابا انا الالغوريتم سيجو ليكزيكوت سيجو ليكزيكوت كوم سا عطيني سيمولاسيون شنو غيبان ليا في ليكرون غادي يبان ليا من 1 حتى ل 10 وتحت منها غيكون دانيير فالور دو اي اي 10 لا لا ما متفقش معاك اشنو قلنا هنايا اش كيوقع هنايا اش كيوقع هنايا من بعد فان بوغ اون كاشيت خبي لا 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 خليكم خليو شامة خليو شامة اللي كنمشي معاه خليو باش حيت هي وراها كاين دوطخ بيغسون اللي متبعين معنا وعندهم نفس البروبليم اذا خليها هي تجاوب باش الاخرين يبقاو غاديين معاها في نفس هذا شامة اشنو كاين هنا مخبي اش كيوقع هنا مخبي اش كيوقع هنا مخبي ما كنشوفوش هنا اش كيوقع اي بلس 1 هاكاك اي بلس 1 ياك وي اذا انت هنا يوقع هنايا هنايا غتبقى هذيك اي بلس 1 فان بور وي شحال كانت اخر فالور قلتي لي من ان حتى لدي سي وي
وعلاش هو خرج من هاد لابوكل حتى الان 12 13 علاش ما عادش تخرج من هاد لابوكل؟ لا غير قولي ليا علاش ما دارش هنايا مدينا ديك لو تيست ديالنا ما دارش لنا 11 12 13 علاش حيت حنا درنا لا السيناريو في الاول من 1 حتى 10 هكاك اذا شنو كيسكي لو يا امبيشي دالي او دولا 10 سو دير لا فالور دو اي شحال ولات كتساوي من ا 10 اييه ومن بعد دابا انتي دابا المشكل عارف دابا والله الا عارف المشكل اللي كاين دابا عرفتو انتي دابا شامه تبعي مزيان هنايا اش شحال كتساوي في الاول شحال كتساوي اي في الاول اي في الاول غتساوي 1 2 3 5 6 7 10 لا دابا غير بواحد بواحد شامه خليك معايا بواحد بواحد شحال كتساوي اي في الاول اه هاي ومن بعد نديرو ليها دابا قولي ليا انت قولي ليا في الاول هنايا بوغ وقولي ليا اكريغ صافي وقولي ليا هنايا عندك ثلاث بلايص قولي ليا ايش حاجه تساوي فيهم باش نعرف انك فهمتي مزيان عندك ثلاث بلايص قولي ليا ايش حاجه تساوي فيهم اي ايش حاجه تساوي هنا اي في بوغ تكون كتساوي الاول 1 2 1 2 3 4 5 6 لا شوف نديرو اون سيمولاسيون نبقاو غادي ايطاب باغ ايطاب ايطاب باغ ايطاب غير بشويه تبعي معايا ما تستسلم والو دابا حنا كلنا كنفهمو دابا قولي ليا ايش حاجه تساوي هنا وايش حاجه تساوي هنا وايش حاجه تساوي هنا وندورو عاوتاني نعاودو نرجعو ثاني ايش حاجه تساوي هنا ايش حاجه تساوي هنا تنكملو لا بوكل ديالنا دابا قولي ليا اي شحال دخلت هنايا شحال واحد حاجه تساوي في الاول واحد ها هي من بعد هنا اكريغ اي شحال غتكون واحد ها هي من بعد فان بوغ هنايا اشنو كيوقع هنا الاي شوفوه نزيد عليها واحد غتولي جوج ها هي برافو دابا اي ولات جوج هادشي اللي بالاحمر هو اللي كيتافيشي لنا واد اكريغ اللي بالاحمر لاحظوا اللي بالاحمر هو اكريغ وهذا الشيء هذا بالكحل هو اللي داخل البروغرام شنو كيوقع دابا انت يا فان بوغ اشامه قلتي لي شحال كتساوي اي هنايا فان بوغ جوج وف بوغ جوج برافو جوج و اكريغ اي وبلاتي غتكون ما تزربيش دابا انا في السهم انا دابا فان بوغ قلتي لي كتساوي جوج غنطلع البوغ شحال كتساوي اي دو برافو ها هي هادي شحال اكري شندير اكريير اكريير دو برافو عندي من سالك هاي بالغوج هي اللي غيبان الكرون زيدي من بعد اش يوقع هنايا زيد عليها واحد زيد دو برافو ايوا كملي لي دابا هنايا من غنوصلوا هنايا غنوصلوا هنايا غنافيشيو بيس بالاحمر انت درتي لي دابا درتي لي اكريغ سير هي ديز نسولك الترتيب دابا ما كاينش باش يكون الترتيب بلاتي اسرع شامه دابا انا اكريغ ياك درتي لي ديز دابا كملنا داكشي كامل كملناه كامل وصلنا الاكريغ هنايا درتي ديز هنايا شنو وقعنا انا ما غادي ماش اكزيكيتيو الاي بلس 1 حيت وصلنا لا غنخدموها وبلاتي هو جاوبني بعد شحال دابا فان بوغ شحال تبي كتساوي اي قلت له اي كتساوي 11 برافو بالنوار لانها سيستم الوغ اش يدير نتبعو لا فلاش فين غيمشي يمشي هنايا غادي يبغي يدخل البوغ ياك اش ما يقدرش بوغ تعطل بهاديس ما يدخلش
صافي واش غنديروا من بعد اشكون فان دو بروغرام كيفاش غتبان زيد شنو كاين بعد بوغ كاين اكريغ اش نكتب ما كتبوش حيت ما دخلتهاش اصلا بوغ لا قولي شنو قولي شنو كاين مكتوب في اكريغ كيسكو جو اكريغ في ليكرون On va écrire 10. Là, un petit merci. C'est qui? Écrire le mot rapport. Ah, là, il y a mon... Là, là, on a savé, il n'y a pas de pour. Qu'est-ce que tu fais? Qu'est-ce que tu fais? دابا هنايا قلت هنا شحال تساوي 11 راه يجي هنايا يبغي يدخل هنايا يبغي يدخل غادي يدخل نو ما دخلش ما اي با باي جوغيتي هادي صافي ساهله لان اي ايكالا 11 ياك وي متفقين اذا ما يدخلش لهاد لابوكل هادي صافي ساهله غيمشي كما قلتي من بعد فهم بور يجي هنايا اي با اكزيكوتي لي انستركسيون اللي من بعد هذا يخرج من لابوك صافي ساهله ياك زيد شحال فيها اي فيها من اديس لهنا شنو وقع الاي هنايا شنو وقع لنا الاي ما قلنا والو كيف حنا تنا لا فالور دو اي من واحد ل 10 اه ولكن زدنا لها واحد زدنا لها واحد ويت 11 ها هي اي كرا 11 ولكن ما دخلناش فوق واخا ما دخلوش راه حيت ياك كتزاد في الاخر ديال الفو بلا ما نشوفوها فهمتي ولا فهمتيش دابا هي 11 كاينه ولكن في على فون ما خصهاش تكتب راه تزادت هانتي هاي هانتي افيشي اي انا اوفا اكزيكوت البروغرام ديالنا هانتي شوف هاي 11 هو زاد دارا بانت لك بالكو بوكس بانت Oui. Mais je ne sais pourquoi, tu as dit que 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 tu as dit وي فهمت وي صافي مزيان اشرف شنو السؤال ديالك اشرف قلتي قبيله ترتيب امسي دابا بحال الا ما درناش با بحال با ان ما غاديش ترتيب لان با وقت ما يكونش ترتيب لا يقدر ياخذ واحد 6 جوج 4 فهمت الا كانت با غادي توقف احنا نديرو با يلا هيا با با ايكالا دو ولكن مسيو قلتي لينا ملي ما كنكتبو والو راه كيكون با هو واحد اه با دي فو يعني ما تجي تخرج هنايا دونك هذا الشيء اللي بغيت تنفهمي صافي قالت هادي دونك لا ما كانش با يعني الترتيب هو واحد يحترم اه بيان سور صافي اه بيان سور الا ما كانش با راه هو واحد صافي ميرسي مسيو اشنو غي اكزيكوتي لي هادي يلا اشرف اكزيكوتي لي هادي شنو غي افيش لي هنا 2 4 6 8 10 شكون اللي متفق معاه شكون اللي متفق معاه مسيو انا متفق علاش انس مسيو غتعطينا الطروه 5 7 تسعود انا متفق معك
متفق معك دابا 1 3 5 7 9 وي برافو وي مشي برافو شكون اللي شكون اللي كلمه متفقش معك شكون انا اسمع شكون انس انا كنعرف شكون انس اش انا بديتي بترو علاش لا بغيت نصحح لي داكشي الاخر اه راه كاين هكاك صافي صافي يلا انس مزيان مزيان يلا كنخرجك من الليكره يلا الو دابا درت دابا درت هنايا 10 مزيان كيوقع هنايا زينب لا شامة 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 ولا زينب يلا زينب زينب باردون يلا زينب زينب نعم وي مسيو بازي زينب بازي زينب يلا كيسك كيف افيشي هنايا 19 8 7 6 5 4 3 2 1 ولا لا اه ميرسي زيد ميرسي زيد ميرسي 0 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
اللي خديتها اي راهي كتبقى وحده مثلا هذا موانزان شنو بغيتي موانزان لا خذ لينا موان دو موان دو باش نشوفو موان دو هاي دو زيد يلا كيف كيف افيشي هنايا ديس بعد هي الاولى قسوه ها هي ديس زيد ديس ويت 4 2 2 0 لا 0 حد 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 وانتم دابا ركزوا دابا بوحدكم يلا كاين الزيرو مسيو كاين حد داخله كاين الزيرو لا راه حد نو ما كاينش نو جوج عاد باش كنطلعوا شكون قال شكون قال لا بلاتي شكون قال الزيرو شكون قال الزيرو دابا راه انا كنقلب على هاد اللي باش نوضح هاد الامور هي دي زيرو هي دي زيرو انا امسي انا قلت لك زيرو اناس انت غوغل شوف لا كونديسيون باش ما يدخلش للبوكل دابا دابا اي اخر فالور افيكتاس هي 2 ودو غدخل ما بين 10 و 1 راه دخل ديجا راه دخل راه افيشا راه هي افيشا راه انت ما في افيشا راه دخل راه يد هو دخل افيشا هي هذه من بعد شي اش وقع عليها هنايا اي اش كتساوي اش قلنا اش كتساوي كندير إيموان. بيسيوم شو البارتاج؟ بيسيوم شو البارتاج؟ مشكلة البارتاج اليوم ها؟ لا إذا مشكلة اليوم. بارتاجي عند الكاتر جي. مزيان دابا نو مسيو نو مسيو الوغ اش قلنا هندسنا اي موان زان ياك انس ياك انس اه اي موان دو هاي اي موان دو ياك انت تكري غادي هي هادي من بعد اي قال اي موان زان اذا شحال اي كتساوي 2 0 0 ايوا زير معنا 0 ها هو يجي هنايا ها هو سامعنا يجي هنايا غيدخل هنا لا لا ما غيدخلش دابا غنكتبو اكريغ ميرسي 0 برافو ما عندي ما نسالك انا صافي انت فهمتي شكون ما فهمش هذه الله يطول لي عمركم اللي فهمش هذه يقولها لي شكون باقي ما فهمش هذه اسكو كلير ماتنو نعم دابا الا بغينا نتافيش من ورا ميرسي لا ديرنيير فالور اللي غادي تكون اللي غادي تكتب من ورا اكريغ ها هي داش تكتبات هي دو الا بغينا تكتب دو يعني اون جينيرال من غير ديرو اي بلس لو با اه بيان سور اه سي بون وي مش صافي ندوز اللي ما فهمش وحشمان اللي ما فهمش وحشمان غيجبر فراسو مسيو هاد
باش واحد ليكزامبل ديال الطاب دو ملتيبليكاسيون نديروه غنديرو بلاتي ما كيزربانو بلاتي هي صايت فهمتي دابا البو صافي مزيان مسيو هاد المثال اللي قالت هاد البنت دو بليس لو با كيفاش زعما كيفاش داير البنت قالت لك هنايا قالت لك هنا بغا دير ميرسي دو اشنو غندير مسيو غنديرو اي بليس دو غندير هنايا بليس دو بليس هاد البا هذا عكس ديالو الى عندي البا دو غندير هذا الى عندي هنايا لو با موان زان غندير هنايا بليس ان افيشي ليا نعطيني سلك مع لا فالور ديالو داكوغ وي ميرسي مسي مفهوم مسي هاد الاخر ما فهمتش هادي مسي هادي اسامة دابا اش قالت لك اش قالت لنا دوحة قالت لك دوحة بغات ديغنيغ فالور اللي تافيشات لينا هي دو في اكخيغ هادي تافيشات لنا دو قالت لك مباش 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 يتافيشينا هنايا هاد هنايا زيرو هاد لا فالور ديال اي من بعد لا الفان بور هاد من بعد الفان بور هنايا عندنا دو هنايا دو عندنا دو الوغ هنا اون فوا هاد اكري غادي عندنا دو قول هنايا اي يقال اي موان دو هي دو موان دو هي زيرو عندو لي ميرسي زيرو قلت لي لا مباش هي زيرو مباش افيشي لنا هنا لا فالور غيال ديال اي بغيت لنا تافيشي لنا لا ديغنيغ فالور اللي افيشيت لنا في البور هاد اي هاد الله هادي اذا حنايا كانت اخر حاجه توقعات هي اون سوستري دو لانفيرس ديالها اون فوا لوي اوغمونتي دو باش عطينا هي دو جربين Alors regardez Ney. La répétition pour. Alors il est possible de simplifier les choses en faisant appel à une instruction de répétition inconditionnelle particulière. C'est-à-dire qu'il y a une instruction conditionnelle particulière. Il y a pour. Alors Adna, N, c'est pour le nombre fourni par l'utilisateur. I, le compteur du nombre de valeurs traitées. Alors pour I allant de 1 à 3, faire. On va répéter le bloc d'Yana trois fois. Had le bloc Hada. Il va se répéter trois fois. On va lui donner un nombre entier. Lire N. Attendez, avec le N, attendez 3 par exemple. On va lui dire voici son carré 9. Une deuxième fois. On va lui donner un nombre. Attendez 4. Lire 4. On va lire 4. Puis on va lui dire voici son carré 16. Attendez 9. Un de lui, voici son carré 81. Et ainsi de suite. Ça fait, c'est un programme très simple. Est-ce que je me fais chez le programme là-dedans? C'est un programme simple d'utilisation de la boucle pour qui répète le bloc trois fois. Ça fait une? علاش قلنا بوكو اون با انيسياليز هنا اي بوكو اون انيسياليز با هنا علاش بصح حيت ال فا ريسيفوار 3 ملي غادي يدخل لابوك ال فا ريسيفوار 1 ملي غادي يدخل لابوك بوك 1 خلعتيني ملي قلتي 3 خلعتيني لا لا قلت alors parce que de toute façon on n'a pas initialisé hنايا parce que de toute façon elle va être initialisée au début de la boucle c'est pourquoi on l'initialise pas وخندرو هنايا 100 راه اي فا ريسيفوار 1 دو توت فاسون داكوغ اسكو ني داكوغ دابا شنو بغيت دابا شنو بغيت دابا مشو دابا واش غادي يعطينا
يعني غيعاود هذيك الكاريت 3 المرات او بيان غيبقى كل مره نعطيه كاريت 3 فوا نعطيه 3 ديال لي نومب وهو يدليهم لكاري ديالهم. شنو قلتي؟ دابا مشيو هنايا حيت الا عطيناه من 1 حتى ل 3 غادي يعطيك في الاول دوني ان نومب اونتي غتعطيه واحد لو نومب غيقول لك لو كاري ديالو هو هذا غيمشي لفانفو غيعاود عاوتاني غيقول لك عطيني واحد لو نومب يعني انت يعني غتعطيه 3 نومب اها فوالا هو غيحسب لو كاري ديالهم بثلاثه صافي اكزاكتام صافي داكور اكزاكتام va répéter le bloc 3 fois. D'accord. Ça veut dire attendre le nombre 3 fois. شوفوا هنايا دابا le nombre هنايا 3 fois. حنا فيكسينا عليه, c'est nous qui avons fixé le 3. Par contre هنا on va demander à l'utilisateur de nous donner, de nous fournir combien de fois il veut, combien de valeurs il veut traiter. هنايا regardez. On vous dit combien de valeurs vous voulez traiter. Combien de valeurs? 5 chiffres, 6 chiffres, 3 chiffres, 2 chiffres, et ainsi de suite. Alors, je vais vous dire, nombre de valeurs, il y a dit. Il y a de 1 à nombre de valeurs. Il y a dit l'initial, il y a dit initial, ou il y a dit le final. Ils peuvent être des valeurs, ils peuvent être des variables. Ah, il y a valeur. هاي variable. هاي variable elle est donnée par l'utilisateur. C'est lui qui va nous fournir le nombre de valeurs qu'il veut traiter. Alors il attend à 3. Il attend à 3. Lire maintenant où il va donner 3, c'est-à-dire de 1 à 3. Il attend à 5, c'est-à-dire de 1 à 5. C'est-à-dire on va calculer le carré de 5 valeurs. Alors, donner un nombre entier, lire n, voici son carré, et ainsi de suite. Alors, c'est la même chose que Ada. C'est la même chose, à part que la valeur finale n'est pas une valeur, mais une variable qui est fournie par l'utilisateur. Vous m'avez dit ça ou vous m'avez dit ça? Oui, monsieur. D'abord, je nous brille là. Regardez Inaya. Regardez Inaya. بس عارف كم وش فهمتين وفهمت وش. غي يبغى donner la première valeur, le premier nombre. ياك. هن شو كنقولي دبنش؟ qu'est-ce qu'on lui dit? On lui dit donner un nombre. أنا شنو بغيت أنا؟ ما بغيت نقولي donner un nombre. بغيت نقولي donner le premier nombre, donner le deuxième nombre, donner le troisième nombre, donner le quatrième nombre, et ainsi de suite. أنا ما نقولش donner un nombre. لا. Je voulais donner le premier nombre. Je voulais donner le deuxième nombre. Donner le troisième. Pour. Bien sûr, on l'appelle les pour imbriqués. Mais ça ne résout pas le problème DNL que je viens de mentionner maintenant. Ça n'a rien à voir. Bien sûr. Quelle structure on doit utiliser? Si on dit jusqu'à ou pour. Jojum. Allez, je dis là. Qui c'était là? Ah, tu as pas les vœux, ça. Monsieur, d'abord, il est normal. D'abord, il est normalement. D'abord, il faut dire le NVème nombre. Ça dépend de le nombre là, il est atteint à l'utilisateur. بحال مثلا في الاول عطانا مثلا 3 هو لو نومبر ديال لي طونطاتيف بوسيبل دابا خاص نديرو هذاك 3 موان 2 يعني بحال دابا خاص بحال مثلا لا ديفيرونس انتر ان في وهداك لو نومبر اللي غادي نقصو منه تبقى واحد نبقاو غاديين وكنزيدو في لو با باش تبقى بروميير دوزيام جوسكا ان فيام نومبر ديتي مزيان ولكن ديتي مزيان مزيان غنديرو دوني لو وغنديرو فيرغول هذيك غتكون اونتر غيومي فيرغول وغنديرو اي باش تطلع لينا لا فالور ديالها فيرغول اونتر غيومي نومبر اونتي برافو على حساب ديك لا فالور دو اي واش بروميير ولا دوزيام برافو ولا كمل على حساب لا فالور سي دير كوا شنو تزيدي بديتي مزيان
مشي صافي فاش غنديرو اكرير غيطلعوا لينا ليغ هذاك لو نومبر ليغ ان صافي اكرير. واحد الجمله قلتي واحد الجمله قلتي على حسب تدخل على حسب شنو على حسب واش لا بروميير فالور ولا دوزيام ولا ثوازيام وي جوسكا ديك ان في لا صافي دو جوسكا اللي تريتي بار لا بو صافي نسيها دابا خلينا غير فهادشي اللي قلتي دابا غندير اون فا اوتيليزي لو كونتور اي pour définir il a un numéro raïsis yek oui monsieur ouais qu'un abri sur le lien hey aïe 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 حطوا إف إكخير حطوا زعما في الآخر نديروا لها الفالور ما نديروش القيومي عبد الحكيم ما فهمتش دابا في ذاك إكخير دوني إن نومبغ نحيدوا ذاك مثلا نومبغ نديروا بيناتهم نديروا قيومي ونحطوا فيرغول ونديروا إك فيرغول وصافي نسدوا ذاك إكخير ولكن إمتى نقولوا لو بخومي والدوزيام إمتى نأفيشيو بخومي نتا افيشي الدوزيام مسيو ولكن هو حيت هو غادي يكتب لك اي وحده يكتب غيكتب شي غيكتب واحد وغيكتب جوج مثلا حيت درنا اي درنا الفالور ديال اي مسيو لا عبد الحكيم لا نعم فاطمه مسيو نقدروا نخدموا مسيو نا سي واخا احمد شنو احمد كما قالت كما نخدمو بسي نقولو سي اي ايتيغال ان اون دوني نقولو اكخيغ دوني بخوميغ نومبر اونتي برافو سينون دوني ان يام نومبر اونتي صافي ماشي ان يام ايام اي اي ام برافو اي ام برافو احمد برافو احمد برافو احمد وفاطمه برافو مزيان فهمت ليدي محمد ياسين حتى هو قال غير ما عنده المايك خاسر صافي خسر لي الميكرو صافي مزيان الوغ اسكو فوز افي كومبري هاد لا كونديسيون مسيو انا ما فهمتهاش اييه غنديروها دابا مسيو نعم مسيو عندي واحد لاميثود واحده اخرى فازي مثلا مسيو نديرو ليغ ان ياك ان هي داك الفالور اللي بغينا حنايا وابخي نديرو واحد ان افيكتيف لهداك ان بحال مثلا انا دخلت جوج اي غادي تولي هي جوج وغادي نكتبو نديرو اكخيغ اونتر غيومي دوني لو وندير اي وندير عاوتاني اونتر غيومي دك مثلا لا كان جوج هي دوزيام نومبر ولكن باش تفرقي انت واش البرومير والدوزيام انت مسيو دابا مثلا حنا كتبت ليه ليغ ان وعطاني هو يا ان هي جوج دونك اي غادي تولي هي جوج فمن غادي نكتب لا هو راه كوتر ما كيعطيكش سميتو هو فلو كتقوليه شحال من فالور بغيتي تريتي شحال بغيتي من نوع بتخيطي كتقولي بغيت 3 نومبر بغيت 3 نومبر كيقول لك يلا عطيني لو بروميير نومبر كتقولي دوزيام نومبر 4 كيقول لك لو كاري هو 16 كتقولي دوني ثوازيام نومبر كتقولي 3 كيقول لك سون كاري اي 9 صافي كيخرج باسكو 3 فالور درنا فهمتي يعني كيبقاي تخيطي فيهم الراس Ah oui, monsieur. Bien, voilà, exactement. Tout à fait. Alors, regardez l'exemple de l'exécution. Combien de valeurs vous voulez traiter? Vous voulez traiter 2. Vous voulez donner le premier nombre entier. 40. Voici son carré. Ah, il y a la première itération. Et tu ouvres juge. À la première. Deuxième. Donnez le deuxième nombre entier. 6. Voilà son carré. Deuxième itération. Il y a 2.
من بعد فين البروغرام la solution elle est là. Alors si i égale à 1, alors écrire donner le premier nombre tout d'un automatiquement blaman dire gadik i ga c'est plus facile ga. Sinon ça veut dire i il est différent de 1, c'est-à-dire من 2 au طالع الفوق donner le i on a la virgule juger le virgule i ym nombre entier fancy bad lire n et voici son carré mfoum dawa ou mazal mfoumage monsieur s'il vous plaît عندي واحد جاتني واحد لا فاصون اخرى ولكن ما عرفتش واش كوريكت ولا لا vas-y واخا ترجع monsieur هذيك اللي كانت في الاول بلوك دانستركسيون اللي كان هنايا علاش ما نديروش monsieur دابا في الاول بوغ اي يعني il varie de 1 jusqu'à nv ou nv qui est saisi par l'utilisateur. D'abord normalement ملي غادي نبداو نexecuter le programme, il va prendre comme première valeur i. 1 va prendre comme première valeur 1. I. Ou غادي تبقى تvarier jusqu'à nv. D'abord علاش ما نديروش écrire donner le i ym nombre entier. Donc automatiquement la première fois غادي ياخذ 1 ملي غادي من وراء ولكن ما كنقولوش حنايا في الاول كنقولوش لو برومي ما كنقولوش ايام كنقول لو برومي ما كاينش هذه في الفرنسي لو ايام لا دابا غنديرو دوني لو او غاتجي اونتر هذوك لي غيومي و اي ام اه صح عندك الحق في هاد لا بروميير خاص يكون ضروري او ار ما تجيش صافي فهمت الوغ شكون اللي كان بغى الطاف ديال الميديفيكاسيون شكون كان قال الطاف ديال الميديفيكاسيون لوجيني يلا لوجيني ها هو اكزرسيس يلا كلشي غيديرو وانت الاولى غديريه يلا لوجيني كلشي يديرو راه خدمتو مزيان تخدم صح مزيان صطوم بيان مزيان اذا نتمنى نقول لك صيفطات انت الاولى بارفي ما عندي ما نسال يلا الله يخليكم كلشي يديروا في البلوك نوت ولا يديروا في بلوك نوت ولا في الوورد ولا في ورقه وستيلو اللي بور لي بيرسون اللي ما عندهمش هذا اللي عندهم غير التليفون يا سي دو سويت المهم كلشي ال اس اي alors écrire un algorithme qui demande un nombre de départ et qui ensuite écrit la table de multiplication de son nombre, présentée comme suit. Alors, ça, où les états Non. Je vais vous donner l'exemple de la table de multiplication, mais je vais dire tout ce qui est le 7. Ah, donc, bon, c'est ça. Je vais vous donner le 7. La table de multiplication de son nombre, hey. Je vais vous dire, Monsieur, je vais vous dire tout ce qui est le 7. غيدير بوكل داخل بوكل غنشوفوها الوغ ك او لوتيزاتور لوجيان ما تصيفطي والو لوجيان بلاتي نقولها لك الا كنكتب هنا في الشات حيت ما عندي حتى خدمه بالتليفون بغيت ندير غتسولني على لي وصافي ايوا صافي الا كنتي خدام التليفون غير بلا ما تصيفطي صافي صافي غير صبري صافي حتى صافي كلشي غيشوفكم هذا بغيت نديرو اي فور باش ملي نديرو اي فور من نشوف لا سوليسيون يبقى واقع عليها الا غتقول لي غتقولوا لليزاتور ايكريغ دوني لو نومبر متفقين دوني ان نومبر ملي تقول لي دوني ان نومبر غديروا ليغ هذاك لو نومبر من بعد تكتبوا ليه la table de multiplication de son nombre et ou de la boucle ديالكم assez liel cinq minutes yalla
سي بون كتسمعوني؟ وي مسيو كتسمعوني؟ وي مسيو. أليز يلا صيفطوا ليا. مسيو لو بارتاج. أنا جي بارتاجي. Alors, je fais une vidéo. Zakaria. Zakaria, c'est l'utilisateur qui va introduire le nombre. Mais si, c'est pas toi. Ah, alors, dès que ça te déroule l'air. Je te fais un A. اه فري فري كنت سميتو ندير فيها زعما والله ما عرفش زعما الغزيطه مصيفط لي ديك يوم انت ما عارفش واش بغيتي نخرجك من ليكرون ولا شنو ولا عاد قال البوليس خصنا افيكشي ولي راه نسيت خصنا افيكشي اف واس عاود صايب واخ ودي لي بحال هكا في ليكزامان نو نو مسيو غير زربه وصل وهاديك النات اللي زربتي عاوتاني مابقاش زرب شويه هاديك اصلا مزربك ايا على درتي 7 7 tu dois demander à l'utilisateur d'introduire le chiffre qu'il veut tu dois pas lui imposer le chiffre هاديك عاد تيتر ديكزامبل monsieur ik bghينا نديرو la table de multiplication ديال 7 non هاديك regarde l'exercice خصكم تقراو l'exercice انتوما عندكم مشكل كيخرج l'exercice ou l'utilisateur, regardez, écrire un algorithme qui demande un nom au départ. Un tout. Il faut lire l'énoncé. Mais regardez, écrire un algorithme qui demande un nombre de départ et qui ensuite écrit la table d'utilisation de ce nombre. Il y a un cas d'utilisation entre l'utilisateur entre, si l'utilisateur il entre le nombre 7, voilà ce qu'il va lui donner. Donc, le pas égal à 1. Si le pas égal à 1, c'est pas la peine de le dire. Juste pour enlever l'ambiguïté, Safi. Là, enlever l'ambiguïté. Un titre de Tiadeva. Ça fait 7. Alors, Wadoha. Wadoha. Non. Allah, il dit qu'il y a le programme où je viens de boire avec l'erreur d'hier. C'est parce que c'est là donc les parenthèses d'écrire. Les parenthèses d'écrire ماشي عندك عندك produit مزيان ولكن écrire راه ماشي داكشي اللي خصو يكون كاع تماما. علاش؟ ايوا شوف خاص نمشي نورمال. غير فكري عرفتي علاش؟ شوفينا خاص لوتيزاتور يبان لي هذا الشيء هذا خاص لوتيزاتور في ليكرون ديالو يبان له هذا الشيء هذا. Je pense que c'est leader, là. Là, mademoiselle, là. Dès les simulations, tu chauffes. Alors, Yazid. عندك بروبليم دو عندك بروبليم ديال الميكرو نون سيو برافو لي يزيد معدي ما نسالك برافو عبد الحكيم بلا ما دير لك لو با قلنا صافي نمشي عبد الحكيم برافو عبد الحكيم معدي ما نسالك سعد
أوه. سعد مزيان ولكن غير عقدت الامور وصافي مزيان غير شويه طولتي يا سعد ياك يا سعد وي وي ها طولتي شويه زوين ولكن طولتي شويه محمد ياسين محمد ياسين قال واخصك لي غيومي ماشي هما دوك اسم محمد ياسين خصك دير غيومي ما بدك اي خصك غيومي ياك متفق معايا كوثر و مابغاش تفرقوا لي مع هاد الباي قال ماشي مشكل ماشي مشكل تخيف تي تي امبوزي تي امبوزي كوثر 7 اون امبوز با لو 7 كان اون دوموندي اون دوموندي لوزاتور دي 7 لوجيان انت درتي 7 اون امبوز با لو 7 جرا صححتها في التحس ما بقاش لي لونسي نعم صححت رديتها من 7 للان ان الجيزاتور هو اللي حدد انترفلو دو ملتيبليكاسيون اللي بغا لا لا لوجيان ما فهمتيش لانونسي مزيان تي نبا كومبري لانونسي مزيان انس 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 مزيان انس برافو انس سليمه اكريغ بوخ اكريغ لا سليمه انت سليمه tu n'as pas respecté head tu n'as pas respecté head l'affichage qui doit être affiché à l'écran tu as affiché les head انت affichais غير head oui mais je pensais je ne pensais pas dire voir son produit حيت غيطلعوا لي مفرقين نزار tu n'as pas respecté head عاوتاني افيشيتي غير هادو افيشيتي هادو تاهما لوزاتور تبان له طاب دي موديفيكاسيون قاده اها لو ديرني نمبر او و و و سكينه لو ديرني نمبر سكينه او سكينه شي شي سكينه عاود شوف ديك الشيء راه ماشي هو هذاك ايمن ايمن مزيان ايمن برافو ايمن سامبل زوين داك الشيء مقاد سليمه سندوس مزيان تاتي تي نو با ريسبكتي لافيشاج مزيان ولكن تي نو با ريسبكتي لافيشاج والمهم بان ليا لو برودوي مزيان اوشيبا او وهيبه وهيبه قلت انا با ريسبكت داك لافيشاج تاعو صافي تبارك الله عليكم مزيان مزيان صافي ما نقدرش نشوف هادشي اللي كان باش ما نضيعوش الوقت مزيان مزيان اوغوزمون جو بونس كو مازال مي فوزالي ميو كومبروند ان شاء الله هذا نمشيو شويه بشويه الا غادي دابا هنايا اكريفي ان الغوريتم كي دوموند ان نومبر دو ديبار et qui ensuite affiche les 10 nombres suivants. Par exemple, si l'utilisateur entre le nombre 10, le programme affichera les nombres de 11 à 20. Hada ba gna li wa dabba tibba ma aoutane. Igoul li ya donnez le nombre de départ, ngoul li 4. Yak?
اشي افيش ليه هو دي لي لي اربعه كيس كي با ما فيش شي خاصني افيش يلا شي افيش 20 من 5 للربع ال 15 ولا ما 13 برافو من 5 14 اكزاكتومون خصو افيش ليا 5 6 7 حتى 14 يلا المجهدين دابا انا متاكد غتصيبوا هذا سهل من الاخر هذا راه سهل من الاخر يلا 5 مينوت يلا 5 مينوت كتبوا لي ديروا لي في الوورد يلا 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 5 مينوت يلا ديروا في الوورد بلوك نوت المهم غير الله يخليكم كنطلبكم اللي عنده التليفون ما عندوش لي مويان ما عندوش سبيسي ولا دا يكتبها في ورقه وستيلو اذا في ورقه وستيلو صافي ديروا ورقه وستيلو اش نعمل والو تشرح لينا هذا الكورج حيت الصراحه ما فهمتهاش غتقول لوتيزاتور يعطيك ان نومبر كي دوموند ان نومبر دونك اكريفي ان الغوريتم كي دوموند ان نومبر غتقول ليه دوني ان نوم دو ديبار دوني ان نوم دو ديبار غادي ليه ليغ نومبر هذا راك تجاوبني دابا ماشي مشكل ماشي مشكل غتقول ليه ليغ نومبر غتقول ليه دوني لو نومبر غتقول ليه ليغ نومبر من بعد ما تقرا النومبر ها هو قريتي نومبر 4 مثلا غدير لا بوكل ديالك باش تافيشي ليه هذاك لو نومبر لي دي شيفر اللي من بعد منه اللي تابعو اللي تابع بحال دابا عطاك 4 غدير ليه من 4 حتى 14 عطاك 6 عطيه من 7 حتى ل 6 حتى ل من 7 حتى ل 17 زعما ال 10 الاعداد اللي من بعده اكزاكتان صافي صافي فهمتو صافي عطاك 10 اديت ل 20 ميرسي بروف حاولنا عطاك 10 تعطي من 11 ل 20 عطاني مثلا 21 من 30 21 الوغ من 22 من 22 حتى ل 31 32 شحال عطيت انت 21 يا حتى 31 حتى 31 نبا صافي وي ميرسي يلا 5 مينوت 5 مينوت ديروا لي ليكزارسيس وغنشوف يلا راه من كنشوف لي كوريكسيون ديالكم في الشات راه ما كنعاتب حتى شي واحد وما كان ما كان اخذ حتى شي واحد وما كان ما كنعقل حتى شي واحد راه كان كنشوف صافي كنصحح الهدف ديالي هو اني نصحح على زيرو يعني ما ت... ما ت... ما ت... ما ت... ما ديرونجاوش في لونفو ديالكم غير صيفطوا وراك لاحظتوا كنبقى نقول السميات باش نبقى انا عاقل على السميه اللي البيرسون اللي كيشاركوا باش نبقى حافظهم من ان شاء الله من في الاكزام اولا هذا من كنكون صحح في لي نوت راه نعقل على لي زوتر اللي كانوا كي بارتيسيبي كونيكسيون ولا اللي ما عندوش ماشي اللي عندوش اللي عنده اللي خدام معنا في التليفون راه يصور ليا غير لي زيكزارسيس اللي كيدير في ورقه وصيفط ليا باغ ايميل ça me dérange pas. Monsieur, vous savez, tu as fait la chasse ou la dabanise? Librite. Hé, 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 Oussam. Vous savez, tu as fait la chasse ou la dabanise? Il y a d'abassin. Je vais vous faire le temps que tu as fait. Hé, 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 إلياس نكتب والو إلياس بغا يدير وقيلا اونتري ويلوها درا ساهل بزاف كاع درا ساهل من الاخر كان خصني نصفقو هو الاول نصيفطو لوزيان لوزيان لا نصيفطوش ما نصيفطوش لا لا ما نصيفطوش لوزيان سير راه غير ندير نسيت راه كي خصني ندير لي سباس وراك على اونتري
وعرفتي راه شنتي راه ماشي خصك البولي تاسان جواب ناقص مازال ما كملتوش بلا ما نقول منا شي واحد راه كيبان كيديروا كوبي كولي كيبانوا Allez-y, il y a assez de temps. Yazid. Bravo, Yazid. ما عندي ما نساك عزيزتي بلوس 11 فاطمة غير بلوس 10 حيت لا حيت غيطلع علينا باش حيت غيطلع من واحد غيزيد هذاك الواحد يعني ما طلعش الا عطينا 10 ما غيطلعش لي 10 يكتب 11 وغيبقى غادي حتى يوصل من بعد 11 وشوف واش درتي يا فاطمة شوفي الزبله اللي درتي شوفي الزبله اللي درتي شوف وعاودي شوفي راسك بلا ما نقول لك انا ويلي باش نشوف سندس اي ان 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 ليغ ان و ان فهمتهاش هادي اسندوس درتي السيمولاسيون ديال هادي سندوس وي مش دير السيمولاسيون ديال هادي دير السيمولاسيون ديال هادي بات لي ما بات لياش ما عرفتش دير انا هذه اسم احمد ياسين بحالك بحال سندوس شنو درتي فيها دابا ابلس ان ديرها ان اسيست هي هذيك مزيانه صحيحه شنو درتي انتيا صحيحه اسم احمد مزيانه صحيحه نو بلس اي خاصك ديري مثلا ماشي هي هذيك اسندس عاود درتي نساس محمد ياسين مزيانه صحيحه كوثر بحال كوثر دارت بحال هذا مزيانه هذا كاين دو سوليسيون مزيانه كاين دو سوليسيون كاين هادي كاينه ديال هاد تي مزيان الكوكب على سميتك ليزيد ها اكريف ان بلس اي برافو ضحى ضحى حتى هي مزيانه هادي دارت تي راكورسي كلشي انتيا كاع برافو آية مزيان عبد الحكيم واش شفتها ديال ان وتا نعيط لك على البوليس عاود صافي تا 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 ت
صافي اذا نبدا نشوف من التحت انا ما بقاش نشوف من الفوق ياك نهبط لتحت نشوف ياك بلا ما بقى نشوف انا من الفوق كاع ها هي فين شنو ديال زكريا ان قال ان صافي شي هذا اه مزيان مزيان اي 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 شنو درتي يا زكريا هذيك اكري غير جاتي لا انتر كيومي درتي كلشي بزيرو ما كنديروش لا فاريابل انتر كيومي فين مين مسيو اكري ما كديرش ان وسط كيومي شاور ريالي وسط راه ما كيجبانش ليا هاي شنو هي هادي هاي اكري حيت الفاريابل ما كنديروش وسط كيومي نعم هادي مسيو خصو يدير ان لي ماتش راه بقى لنا فاش بغا يدير خدم التليفون نو نو مسيو التليفون كيبقى باغ ديفو كيطيح حتى اي حاجه ما عرفت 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 ولكن هادي لا عرفت شو استاذ راه هذيك راه ما موش كنديرها غير مع ديك الزربه ديال التليفون هو المهم هذيك انا ما درتش انا كاع ما درتش على ان ماجيسكو درت على هادي ان ماجيسكو دوزتها دابا هذيك غتقرا على الشكاشين دوكا اكثر مابقاش هكا ولا ميساج عفوا باغي نقول برافو حسنا برافو حاتم مزيان مسيو مسيو جي تيستي سيت الغوريزم في الجو بوكس دابا او فاش ندير ليكزيكيوشن كي كيعطيني كندخل اونتري لو نومبر دو ديبار ان مورهم كيعطيني حتى شي حاجه ايه واش شفتي شنو درتي لا سات صحيح رانا صايبت الالغو بوكس راه مزيانه درت في لي فاريابل اي ان اي ريزولتا كي سون دي نومبر و درت افيشي اونتري في ديبي د الالغوريثم افيشي اونتري لو نومبر دو ديبار ان لير ان pour i allant de 1 à 10, début pour, de ce résultat prend la valeur de n plus 1, fin pour. Ça fait chama. Khalin de bachinat l'algorithmique, n'sai algobox. De bien l'algorithme, n'sai algorithme, n'sai fond bête. Je vais vous donner les deux solutions de Kenny. Les dix nombres suivants sont, on a lu avec le, on a lu le nombre d'Yenna, qui est deux solutions. Il y a même chez Oumen 1 à 10. ياك تفقين ياك هذه سوليسيون ايفيدونت سهله ما فيهاش زعما شي حاجه هنا درنا ا من فاريابل تاعي اون ديكلاري درنا ا يقال ا بلس اي تفقين سينون بور سامبليفي نديرو اكريغ ا بلس اي directement là. Ça peut simplifier. Ça fait. Si vous voulez simplifier. Est-ce qu'on est d'accord? Ah oui, c'est très simple. Moins d'instructions, il est parfait. L'autre solution, c'est qu'on va partir. Les gens les dérouent la solution, c'est que ce sont des variables. Ce sont des valeurs. Ce sont des variables. Alors, pas égal à 1, c'est pas la peine de le faire, mais c'est pas grave. Le petit 3 durer dit le même, dit mon chki. C'est pas une erreur. Alors, c'est par défaut, c'est 1. On va partir de n plus 1, tel n plus 10. On dit écrire Diana, del i directement. Maintenant, on profite de l'i. Parfait, man. Du même, c'est comme bravo tout le monde. Les gens qui ont essayé, mais on n'a pas le temps parce que je suis gamin. Quand je suis venu, quand je suis rapidement, je suis des erreurs. Je garde au mot ça. L'idée, mais si je suis évalué comme je vous évalue pas, réel parce qu'un chauffe les problèmes les canines à les canines on s'en a dit l'idée. On sait où je dois le quiz le déjà là. Ah ça. D'abord, monsieur. Non. Dès que table de multiplication, les gars, tu n'as pas vu là. Ramassez-vous, je veux blâcher.
بداك الريبيتيسيون درتو بهذا هذه ديال بونيت في ارغو بوكس، ولكن ما المشكلة اللي عندي ما كيطلعش لي زعما هذاك النومبر في كتساوي هذاك اللي ما عرفتش نصايبها مرة كيطلع كيخرج الريزلت كاملي من زيرو حتى ل 10. دابا ما كنبغيش ندخل في ارغو بوكس نضيع الوقت ماشي بغيتي تصيفطوا لي صيفطوا لي ونشوفوا ماشي مشكل واخا اخا حيت ارغو بوكس غنمشيو غيضيع لنا الوقت انا ارغو بوكس نجرب كنجرب فيه غير بحال تطلع طلعت مني كوليك ديالكم باش تشوف الريزلت تشوف كومون سا سي ديغول جو لي في بوغ ايل فهمتي بوغ تو المون الوغ بغيت دابا واحد ان اكزيرسيس إذا بغينا نديرو عشان ندير لكم بلاتي المشكلة هو أنني باردون أريت البارتاج يلا هذا الاكزرسيس ده زوين هذا اكزرسيس زوين كتسمعوني ياك وي مسيو وي مسيو يلا ديروا هذا الاكزرسيس هذا زوين عجبني هذا الاكزرسيس هذا غادي يخدم لكم المخيخ ديالكم باش تفهموا مزيان استاذ واحد لا نونسيون نعم سما فهمتوش Alors, je vais écrire un algorithme. Écrire un algorithme qui affiche par ordre décroissant tous les multiples positifs de 5 qui sont inférieurs à 100. Il y a affiché les, l'utilisateur est affiché les. 5, 10, 10, 85, 80, 80, 50. دونك سي تادير من 5 في 19 حتى لتحت واخا صافي نشوف سهل يلا 5 مينوت يلا
Allez-y. كتسمعوني؟ اي الان من فاطمه فين البا حد دوحة حد سانك الزيرو حيت زيرو شنو ملتي بلتو سانك هلا انا حيت لي نونسي كي نحدنا سانك صافي ماشي مشكل ولكن سي با غاف ماشي مشكل ماشي اها نعم قلت لك انا درت ديك اللعبه ديال اي عطيتها اي موان 5 فهمتي ديما غتبقى تنقص 5 اي موان 5 اش تي دو اوتيليزي لو بان اه سي لا تي شو وي راه اوبليي عرفتك تي اوبليي دوحه دوحه انت هي درتي زيرو ماشي مشكل احمد برافو صافي vous avez compris و بديتي من 100 احمد بديتي من 100 نو ماكس بدا من 95 اه فوالا شوف لي نونسي ديما ديما تبعوا لي نونسي ديما كي سون انفيريور ا 100 انفيريور لا ميم فوت جو ميكسكوز ما قريتوش قراو ديما لي نونسي مزيان ديما قراو معايا يا مع دوت بروف ديما نقراو لي نونسي بحال اللي كتبوه اللي كتبوه بغاو يصحح حتى الاخر يقدر يدير اكخيغ يصحح اكخيغ اي موان 100 موان 5 لا محمد ياسين شي 19 محمد ياسين اه مسيو واش عقدتي يا محمد ياسين علاش المهم خدم و و و و عقدتي عقدتي سعد علاش جبتي با موان زان واه سعد وي مسيو اما ما علاش با موان زان ماشي بقى هابط اه با موان 5 بغيت نقصنا بخمسة لا دابا انا درت ام دابا ام عطيتها خمسة في الاول اه عطيتها خمسة دخلت قلت من 100 حتى لخمسة با موان زا وشنية وشنية ديك اه راه عندها لافالور ديال خمسة ام كتاخد افوائي لا اه اكخيغ ام افيشينا اه هي خمسة زيد هو دابا بدا بدا ب 100 ياك اي كتساوي 100 100 في 5 اي افيسي في الاول 500 مالك سعد مالك بصح اه وديما ندير سيميلاسيون ديما ندير سيميلاسيون صاحبي ماشي غادي نبداو من 95 ماشي من 100 اييه 95 قلتها لهم هايا دات حسن محمد تاعي عقدت الامور مسيو انا راه درت واحد غلط في هذاك الالغوريثم ديال راه ما كانش عليا ندير 19 فوا خاصني ندير مزيان من عرفت مزيان مي اون سوت اوتو كوريز بعدا مزيان كوثر شو كوثر سامبل داكشي سي ابراهيم اه سي ابراهيم ماشي سي ابراهيم هذا سي ابراهيم الرامي هذا ابراهيم الرامي ابراهيم الرامي راه ابراهيم الرامي علاش با زيرو ابراهيم ابراهيم ما كنديروش با زيرو كاع ياك ابراهيم صافي هاد با زيرو ما كاينينش شباب تو الموند يا با با زيرو شنو هي با معنى با زيرو اش دير لي هنايا بان بوغ اي اي بلوس زيرو C'est-à-dire, ça n'a pas de l'allure, ça n'a pas de sens. Écrire i moins 1. Là, il m'a dit que c'est un problème, ça fait.
ماشي هكا يعني اي شنو هي اي غيبدا ب 100 في الاولى افيشي 95 مزيانه غيدور غتولي 99 ناقص 5 هي 94 سي با سي با سي با هذا تابعين عاود شوف البا سي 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 زيرو مزيانه شو نعم شو عافاك واش الالغوريثم اللي درت انا فيه شي خطا شكون انت ايه ايه وي فين ايه فين ايه اه في التيك هاي ايه لا غير تو نبا تو نبا اكسبلواتي لو با حيت بايكم اكسبلواتي لو با موان 5 باش يبان زوين داك لو با تكون فهمتوه داكوغ سير قلت لي درتي زيرو انا ما درتش في البا زيرو درت موان 5 راه بانت لي انا زيرو لا هذاك من 95 ا زيرو شنو هي هذه شكون انت ديمني هذا ديم ابراهيم الرامي مش ابراهيم الرامي هذا مش يدير هذا لا انا عبد الحكيم غيوبي وما كان عبد الحكيم شنو هضر معاك لا حيت قلت لي درت شي با زيرو دستين قلت شي با زيرو لا ماشي انت كنهضر على ابراهيم هذا ابراهيم الرامي انا نسيت اغ نسيت واحد اغ ما درتهاش في الفاريابل زكريا تعقدت الامور زكريا زيرو بامو زين اكخيخ شنو هي اكخيخ الوجين هذيك ا ولا اي مسيو لا اي اي غير تابيس بلي ا وجاب اي الان بعد على ان سي بورتابل المهم صافي صافي فو بروفيتي من ديك ال ديال سميتو ديال با موان ديال با موان موان 5 6 ديال ليدي ديال ليكزارسيس هو تفهموا هذا لو با موان 5 ديال ليدي ديال ليكزارسيس هذا alors دابا ندخلوا في لي بوغل امبريكي alors de même qu'une structure SI شفنا ديك ديال سي سي alors سي فين سي اللي كنا شفنا فيها لي سي امبريكي alors la même chose pour les portes هما عندها بور امبريكي Alors, regardez, il y a I ou G, deux compteurs. I allant de 1 tel 4. On va écrire, il est passé par ici. Ou maintenant, un autre pour Néa, de 1 à 3. Il va faire, il repassera par là. Je vous dis, il y a D pour imbriquer. Koula. Achnou gna, gna koula. Si, un de fin, si, dialam, ça fait là. وي مسيو وي دابا كل واه شباب وكل بور عندها فان بور ديالها متفقين وي الوغ الا كانت بور اي الا كانت غير بور وحده كنديروا فان بور صافي ولكن كاين عندنا دي بور امبريكي كنسبيسيفيو فان بور ديال ان كونتور ديال اي فان بور ديال ان كونتور ديال جي اي انسي دو سويت صافي الفو سبيسيفي C'est la fin de pour de quel compteur? Vous comprenez? Oui, monsieur. Alors d'abord, allez ce qu'on dit, vous les pour imbriqués. Pour la table de multiplication, il y a un joueur. Il y a une table de multiplication, il y a les normes de 1 à 10 maintenant. Qu'on dit, on l'utilise. Regardez, Naya. Je vous dis, Naya, je vais vous dire, si ça vous dit, et j'ai oublié le sujet là-dedans. Qu'est-ce qui va s'afficher sur l'écran? Yalla, si vous avez un peu de temps, yalla. Yalla, je vais vous la liste. Monsieur. Yalla, liste, zid. Atla, monsieur, il est passé par ici. Moura, il repassera par là. Il est passé par ici. Moi, je préfère que moi, il est passé par ici. Là, quatre fois. او ال روباسيرا بار لا طلع 3 فوا شكون متفق معاه لوغدر اللي قال الوغ اللي يزيد قال لا من غير فاطمه يلا سيدي الله يطول عمركم لي زوتر يلا يلا مسيو يزيد قال il va afficher il est passé par ici Oui, il va afficher, il repassera par là. Il va afficher, il est passé par ici.
il va afficher, il repassera par là, et ainsi de suite. 3 fois 4, il y a 12 fois. Je voulais me faire première. Non, monsieur. L'aïe est là. Ou d'accord, quelqu'un d'autre. Non, monsieur. Et là, c'est ça que je dis. C'est ça que je dis. Monsieur, il va. Je vais vous dire. علاش شي لي بليس عاود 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 انس كي دسي لا pour e1 a4 غاتي عطينا ميساج اكير الي باسي بار ايسي اها مزيان زي من بعد وفا غنمشي ديريكتومون فان pour e علاش يعني ما يدخلش ال علاش ما يدخلش البور جي راه سي اون انستركسيون تي بحال بحال هذيك اكير تي غي اكزيكوتا داخله في البور un message il est passé par ici à une rétro le G un message il repassera par là trois fois un derrière le معلم زيد à une derrière deuxième fois pour I معلم أنا زيد il est passé par ici عاوتاني غيدخل لي باغادي اي باغادي عاوتاني غيعطينا الى الريباس باغ لا اون دوزيام فوا بور جي فوا بور جي عاوتاني غيطلع لي حمرا افيش حمرا افيش اي ريباس باغ لا اون سول فوا عاوتاني غيرجع من غيرجع لا ماشي اون سول فوا لا لا ماشي اون سول فوا ماشي لا ريبونس ديجا بان الشات سيغ ميسيو راه دار لا ريبونس عفاريت عفاريت هادو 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 قاصديني انا كينقلو كينقلو مسيو عفاريت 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 شوفو مزيان شوفو مزيان شوفو مزيان اش غيدير غيدخل هنايا بوغ اي لون دو 1 4 من اي من 1 حتى 4 غيدخل واحد غيجي هنايا غيدير هادي اكزيكوتي هادي تفقين ياك ولا لا وي مسيو من بعد غيدخل هنا يجي هنايا هادي داخله في غيجي هنايا غيدخل هاد البوغ هادي من واحد حتى لثلاثة غيدير هادي واحد جوج ثلاثة غتسالي بوغ جي غتسالي بوغ اي غيطلع هنايا اي ايكالا دو غيدخل هنايا غي افيشي هادي غيجي لبوغ اي من واحد لثلاثة غيدخل هنايا واحد جوج ثلاثة غيسالي بوغ جي غيسالي بوغ اي غيطلع ايكالا تخوا غي افي غيدير لنا هادي غيدير هادي غيمشي لبوغ اي من ان ثلاثة تخوا غادي يدير هادي كنترول سي كنترول بواحد جوج ثلاثة اي ان سو سويتي سالي طوطال غيكون 3 فوا 4 اي ان 12 اسكو فزافي كومبري دابا هادي وي مسيو صافي تو الموند بانت ليه مسيو عندي واحد لا كيستيون اها اف لو كاف لو بور ان بريكي الا كان هذاك لانديس لو ميم كاين هاد لي كو باغ اكزومبل اللي يكون في الاولى بور اي والثاني بور اي Mais bien sûr que non. Elle m'a dit que je dire des soukats. Anti. C'est là, anti. Dis-le à Deba. Dis-le à Deba. Yallah, aïe Deba, yallah. Achève quoi, Anna. Elle a dit que pour la première fois, elle a dit qu'il est passé par ici. Mais elle a dit qu'il est passé par là trois fois.
Aïe. واحد جوج ثلاثة زيدي من بعد غادي عاود يرجع بور اي تيغال 2 غادي يكتب اي لي باس بار ايسي بور لا دوزيام ايوا شتي ايوا شتي انتيا شكون كيهضر معايا شكون كيهضر معايا انا شكون انتيا دوحة كحلتيها دوحة والله الا كحلتيها اش السات فين خطات والله الا كحلتيها مزيان كاع ضربتي لي كلشي في زيرو هذا اليوم بس هذا كنحاول نفهم بلاش عرفتي دابا مشي رجعتي لا باز الاولى وخربقتيها هنايا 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 اي الون دو 1 3 ياك وي هنايا امبليسيتمون ايش حك تساوي اي بلس 1 بور بلس لو با اي هي شحال الاخر شحال يخرج شحال يخرج لنا شحال تخرج لنا هنايا مثلا هذا البلان بور هذا ايش حك تساوي 1 plus 1 y 2 لا لا في الاخر كاع انت انا اكزيكوتا 3 هادو انا اكزيكوتا 3 هادو 4 برافو ها هي 4 اذا هنايا غيطلع لنا شحال تولي كتساوي غتولي كتساوي غتولي كتساوي 5 من بعد كتساوي دابا دابا انت هي اي كتساوي 4 ياك غيدخل هنايا وي ياك متفق ولا متفق وي اه وي زيدي غادي يكتب الي باسي باغ ايسي ها هي وما غاديش يكزيكوت الاخرى بيان سور وي صافي فهمت ابقي سير كفكر الا كانوا بحال مثلا بحال لو كا ديال سي مثلا الا كانت شي كونديسيون عندها دي سو كونديسيون ديالها اها ولكن جامي كنديرو دي اي ما عمرنا ما كنديرو دي كونتور لداخل ونقيسوهم حيت دابا بحال ستان كونتور هاد اي هذا ستان كونتور وغتقيسيه لداخل اه صح ما تقيسيهمش لا في سي لا في بور امبريكي لا في والو ميم سي هنايا تكون عندنا ميم سي تكون عندنا سي دي كونديسيون و شي حاجه باغ اكزومبل وجينو ديري اي ايكالا اي بلس 3 ولا بلس 4 مثلا لا باسكو اي دي الي صافي tu l'as utilisé comme compteur il faut pas jouer avec de préférence déclarer une autre variable pour l'utiliser d'accord merci دابا نسيتي هادي بحال implicitement a oui نسيتيها صافي alors ma c'est bien comme remarque monsieur Les autres me diront, oui. Monsieur, je vais vous donner l'exemple. Je vais vous donner un exemple pour un briquet. C'est après une. Oui, monsieur. Je vais vous donner un exemple. Je vais vous donner un exemple. Bon. مزيان علاه اشنو كاين هنايا كاين عندنا بور ياك شنو قال ما فهمش شكون الو مشي حنا كنسمعوا بعد ما عرفتش شكون اللي واخا ماشي مشكل Alors, il y a pour i de 1 à 4 qui est trouvé la boucle qui est là. La boucle fait l'ensemble des instructions. Coulom. Ça va bien. Il doit exécuter le bloc de KM, le sphère. Il doit l'exécuter 4 fois. Ça va bien. Alors, il y a 1 à 4 et il va exécuter le chien. Il est passé par ici. Il est trop pour. Pour que je ne dise pas que je vais faire ça, l'instruction. Il va afficher ça. Il va faire trois fois. Après, c'est là. J égale à 4. Il va faire ça. Il va faire I. I égale à I plus 1. Il y a 2.
pour la deuxième fois, il va accéder ici. Contrôle C. Bad, il pour J et va l'initialiser. Men 1 tel 3. Hait hiya hnaya شحال كتساوي؟ كتساوي 4. من غير يخرج من لا بوكل ويمشي اكزيكوتي نوتر انستركسيون il va la réinitialiser عاوتاني حيت خرج منها غيرجع كتساوي 1 il va exécuter عاوتاني هادي 3 fois 1 2 3 j égale à 4 غادي يخرج pour fin i غادي يطلع هنا عاوتاني égale 3 il va عاوتاني refaire هادي et ainsi de suite et continuer pour jusqu'à terminer 4 fois 3 il y a le total des instructions qui vont être exécutées. Ça freine. La question d'Eli Schneier. La question d'Eli. Attendez, j'ai l'exemple de la boucle imbriquée. Mathélène. Mathélène. D'abord, chez client ou la. La étudiant, mais étudiant, zouine. Parle devant tout les étudiants. Quel qui est la classe? Qui est 180 ou le 200? Alors on dit une boucle baisse pour chaque étudiant. Mais c'est la moyenne des notes d'ielo. Il y a deux boucles. Une boucle l'oula. Elle va itérer. Elle va itérer. La première boucle, elle va itérer sur les étudiants. تشوف لنا نديرو بوكل الاولى من 1 حتى 200 دو 1 ا 200 il va accéder l'étudiant نشوفو l'étudiant chaque étudiant و البوكل à l'intérieur ديالها c'est pour itérer sur ses notes pour chaque note مثلا ندخلو نقول له donner le premier étudiant ديال البوكل الاولى la boucle الثانيه donner les notes de cet étudiant عشان مثلا عندو عندكم 6 modules de 1 à 6 Alors, pour I de 1 à 200, donner l'étudiant. Le boucle tienième bête, juste après, de 1 à 6, donner les notes de le module. Chafrin. Mais bête, une fois on va lire toutes les notes de le module, on va faire la somme de l'homme et la moyenne de l'homme. Chafrin. Et on va afficher la moyenne. Je vais donner un exemple à l'autre. مش شوفكم واش فهمتوا مسيو انا عندي اكزامبل اخر ولكن هو ديال لي نون يمكن يعطيك اكزامبل ديال هو في هذا البوغ واقيلا ما كيكونوش لي فالور ديال لي كاركتير كيكونوا غادي النيميريك لا مثلا قول شي اكزامبل مثلا انا غادي نختار واحد لو نون اللي سميتو مثلا امين هذاك لو بروغرام غادي يمشي على حساب هذاك لوغدغ الفابيتيك قلب على ا ا جي هي الاولى يجي الحرف الثاني ا ب س د حتى يوصل الام ويحبس الحرف الثالث ا ب س د حتى يوصل الاي الحرف الرابع ا ب س د حتى يوصل الام غادي يكون ام بريك اربع ديال المرات ولكن انه يشخش على لو نو دابا انا دابا هذه غير فكره مبسطه دابا انا اصلا في البروغرام عارف لو نو انا بغيت ندخل فيه هاد بوغ باش انه يبقى يحسب مثلا عندنا ا هي الاولى يحط ا اصلا عندنا هي الاولى في لو نو عندنا ام هي اللي موراها دونك غادي ندير واحد ان بريكي وغادي يبقى كيحسب ا من بعد ب حتى يوصل ام عاد باش يحبس دونك هذيك ام هي اللي غادي يحسبها عاد نفس الحاجه غادي يدير واحد بوغ حتى هي ان بريكي ممكن زعما دابا السؤال ديالي واش يمكن هذا الشيء يمكن يدار بالكاركتير مسيو انا عندي كاركتير ان طابلو ها
عندي اكزومبل كاركتير و نيميريك او ميم طون الا كان فازي بحال مثلا بغينا نديرو ان برودوي كارتيزيان اونتر يعني في الاول بحال مثلا نديرو بوغ مثلا اي يعني 2 ا ا سي بحال ا بي سي دو لوغون ا بي سي ياك و نديرو جي ابارتيان مثلا واحد لانترفال من 1 حتى ل 3 ياك اها نديرو اكريغ لو بروميي ليتر من le rang l'ouil ou le nombre de le rang t'sani. Et après, on a un produit cartésien, mais bien sûr, c'est un peu plus. Maintenant, A1, A2, A3, B1, B2, B3, C1, C2, C3. Bon exemple. Quelqu'un d'autre autre exemple? Bon. 12 ans. Imagine, on va dire la boucle imbriquée, on affiche des x, un carré de les x. Tu mets un x là, ou tu mets des lignes de les x. On dirait algo box. Sal, on a un exemple. Il y a le factoriel. كاين فاكتوريال تماما الوغ نديرو هاد سميتو غابيدمون باش تفهمو مزيان كيبان ليكم ياك وي وي الوغ نديرو هنايا بغينا نافيشيو قال لك 8 فوا لو كاركتر اكس Alors, on a pour. On a pour. Alors, on a 1 tel 8, yak. T'as rien? Oui, monsieur. Aïe, aïe. Mais bien, je n'en dirai pas. Écrire x, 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 x. Tu m'en dis le marat. Vous voulez le pour? Non, on dirait pour. Pour le marat. Alors, j. Alors, من 1 حتى ل 8 عاوتاني ياك متفقين وي وي ياك نديرو اكريغ اكس انا كيسيون با فير اكريغ هيا لا ميساج اكس متفقين وي صافي تستاو اشنو وقع مسيو ما درتيش ديك غوتو على لا درنا غوتو على اذا هذيك طويله غادي اه ولي طويله عاوتاني ياك وي شنو خصنا نديرو خصنا نجيو هنايا فهاديك فان بوغ هي ندير غوتو على لين هنايا هنا ندير واحد افيشي ندير واحد افيشي ميساج ندير واحد اسباس ندير ريتور دي على لين اشنو وقع دارت اسباس ما بين لين ما بين كل اكس و اكس حنا شنو خصنا نديرو نشوف هاد افيشي لاني نديرو موديفيو نحيدو ديك اجوتي Voilà. C'est bon? Oui. Oui, monsieur. Voilà. Il a bonne chède. Il a bonne chède. Supprimons la ligne. On joue Naya. On modifie Naya. On doit aller jusqu'à 7. C'est comme ça. Non, on va dire écrire X. اي ندير واحد افيش واحد اخرى ثاني كنترول سي نوفيل لين كنترول في مسيو في هذه الحاله كيفاش غادي ما بين اجوتي على لين في الورقه زعما فاش غادي نديرو فاش غادي نكتبو في الورقه لا اجوتي على لين في الورقه كتحسب بان سود لين فاش كتجي هذا كتجي ان سود لين الورقة غير هذا انستركسيون فيها صودلين غير ما كنوريها لكم في الجو بوكس هي اللي شويه معنك شو صافي شويه ديفيسيل مي في البابي شاك انستركسيون الي دون اون لين
داكور مسيو داك اللعيبه ديال با ما كاينش في الكو بوكس لا كاينه واقيلا كنظن كاينه قلبوا على شي وشوفوها حيت بان لي على اخر من الالون حتى ل ما كاينش الاخرى ما كاينش البا شوفوا قلبوا عليها شوفوا قلبوا عليها صافي زافي كومبري هاد البروغرام هذا وي وي مسيو الو هنايا شنو قال لنا قال لك بان غادي سي امبورطون الله يخليكم هنا سي امبورطون قال لك لا بوكل بور اي تان كا بارتيكولي ديال طونك لا بوكل بور اي تان كا بارتيكولي ديال طونك ما معناها معنى ان اي حاجه اللي نقدروا نديروها بور نقدروا نديروها طونك اي حاجه نديروها بور نقدروا نديروها طونك ولكن العكس غير صحيح سو دير لا ريسيبروك اي فوس اي حاجه طونك ما نقدرش نديرها بور تفهمين alors regardez l'instruction ديال pour qui dire voilà alors pour compteur allant à initial tel final par la valeur de palestina faire les instructions hadi regardez comment on peut la remplacer tant que aïe est très facile qu'est-ce que le compteur hada ou le kan initialiser on va tant que compteur dienna had compteur dienna mal final hada mal final inférieur ou égal, ou à les instructions. Rinaya, c'est nous qui devons incrémenter le compteur. Fait pour I, c'est le système qui incrémente le compteur. C'est le système qui incrémente. Par contre, tant que jusqu'à, c'est nous qui devons se charger de l'incrémentation du compteur. Ça fait un problème, Zien, tant que jusqu'à, nous le compteur, qui gérons le compteur. Par contre, le pour qui maintenant implicitement, après le fin pour ou le fin pour, nous implicitement dans le programme qui est incrémenté en I, elle accepte le compteur, elle accepte pas l'aide. Est-ce que tu me fais monsieur Eddy? Bien, monsieur, il a qu'une barrière le pas à l'envoi, tant que. Algobox, دابا Algobox راه غير ستان اوتي Algobox ستان اوتي واه يعني لي ليميتي عرفت عرفت ستان اوتي كوم دوتر اوتي لي ليميتي انا جو لي ريكومونداي بور فو بور فوار ليكزيكيوسيون ديال لي الغوريثم اللي كديروا باش كيبان لكم داكشي كيبان واضح يقدر يكون ما فيهش لو با حتى هو لاحظتوا ديجا في لي فاريابل ديكلاراسيون كاينه غير نيميريك وكاين شين وصافي ما فيش الفلوت والريال بزاف ديال الحوايج سكي في الا ما كانش لو با سو دير لو كونتور على الانتيريور ديال الانتيريور ديال لا بوك ديك خصك دير لو با ديك تتحكم فيه كما شفنا قبيله دخل درنا اي ايغال اي بلس 1 زدنا هذاك لو كونتور باش ولا لو با ايغال 2 شكون ما فهمش هادي بان اي حاجه كنديروها بطونكو نديروها بور ولكن اي حاجه كنديروها بور ماشي كلشي اللي درناه بور نقدروا نديروه في طونك لا اي حاجه درناها بور نقدروا نديروها في طونك استاذ العكس واقيلا ما فهمتش اي حاجه كنديروها بور نقدروا نديروها في طونك واي حاجه كنديروها في طونك ما نقدروش نديروها كلهم نقدروا نديرهم بور صافي مسيو نهدل في تحت الكونتور غسوا انيسيال تماك ما فهمتش فاش حيت تماك ما فهمتش دابا هنايا ملي كندير هنا طونك اش كندير مثلا طونك نديرو اي انفيريور او ايغال ا 10 ياك تبقى وي هاكا نديرو ايكريغ اي هنايا اي اوبليغاتوارمون كنينيسياليزوها ماشي بحال الاخر اي كتساوي واحد غنديرو هنايا فان طونك يلا اكزيكتو هاد البروغرام هذا شكون سولاتني كيما بوز لا كيسيون مو مسيو يلا شام اكزيكتو هاد البروغرام هذا شنو وقع
On va écrire i est égal à 1. Zizi. Ça fait. Ça fait. Zizi. Mais un i inférieur ou égal à 10. Zizi. Donc on va traiter les conditions de temps que on va écrire i est égal à 1. زيد هادشي اللي فهمت وي وكملي بوكلي لا خلي شام خلي شام غتاخد الى فالور دو 1 عاوتاني غتبقاو في نفس الحاجه ما غاديش تزاد برافو زيد واش وقع واش وقع شام ما غاديش تحبس برافو ما عندي ما نسالك ولكن درني هكا اي ايكالا اي بلس ان هنا غادي تبقى حتى توصل ايكالا 10 اكزاكتو كون يبدا يباسي 10 غيحبس راه هي هادي راه هي هادي داكوغ هذاك الدفان ديال بوغ هذاك اللي كتكون اللي ما كتكتبش اللي ما كنشوفوهاش حنا خص دابا في طونكو خصنا نكتبوها برافو شام ما عندي ما نتسالك عصالات صافي ميرسي الوغ سي اون بو ديتيرمينون ديتيراسيون افون ريغارد دابا الشوا امتى نختارو اين بوكل امتى غنختارو بوغ وامتى غنختارو Tant que ou bien retardo, répétez jusqu'à. Alors, je vous dis, si on peut déterminer le nombre d'itérations avant l'exécution de la boucle, ça veut dire qu'il est naturel d'utiliser pour. Il a un affin combien d'itérations on a la boucle dit non, on sème le pour. Alors, s'il n'est pas possible de connaître le nombre d'itérations avant l'exécution de la boucle, ma affin, on va itérer. Alors, on va donner le choix et m'attend que et il m'a répété jusqu'à. Ça fait. Alors, maintenant, répétez jusqu'à ou l'attend que. يمتى نختارو ريبيتي جوسكا ويمتى نختارو طونكو هذيك نجاوبت عليها بليزيوغ فوا هي الفرق ديال ما بين جوسكا وطونكو الفرق الكبير ما بين جوسكا وطونكو هو ان جوسكا ديال ليكزيكيسيون اون فوا اكزاكتومون يعني عندنا ليكزيكيسيون ديال لي زيتيراسيون ديالنا لي انستركسيون ديالنا اي سون اكزيكوتي او موين اون فوا عاد كيمشي كيفيريفينا لا كونديسيون باغ كونتر طونكو طون الا كانت لا كونديسيون ني با ساتيسفيت اي اكزيكوت les instructions d'un dans le tank. Alors, si on doit tester la condition de contrôle avant de commencer, c'est-à-dire le tank, si la valeur de la condition de contrôle dépend d'une première exécution des instructions de la boucle, on utilisera répète. Jusqu'à. Ça a failli. Est-ce que c'est clair? Oui, monsieur. Alors, regardez, Nekin. انا كاين مسيو طونكو تقريبا بحال سي ولكن بالريبيتيسيون يعني الا كان داك لا كونديسيون رياليتي كتديباسي برافو كوثر برافو وراهي باش شرحت لكم انا في الاول باش شرحت لكم لي بوك باش دخلت لكم لي بوك راه جي بوزي ان بروبليم سي بقينا مضاربين كيفاش نحلوا هذيك السي بقينا كنديروا سي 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 تلقينا بانه اون بو با ريغلينا ديك سي خصنا ولا بدا بوك ديك الساعه درنا طونكو ودرتها في الجو بوكس الوغ هنا كاين دي تكنيك كاين دي تكنيك سمعتو عارفين شنو هما لي تكنيك هو انك ما عمرك ما تستعمل الاي كما شفنا قبيله مع شفت قبيله مع ديك مع سميتها صوفيا وقيلا ولا شنو صوفيا المهم كنا استعملنا اي على الانتيريور ديال لا بوكل الفو با يوتيليزي الاي داخل البوكل صافي تابخين غادي هنايا دوحه صافي دوحه وبعتي تخلطتي مع صوفيا اصلا ما عندناش وقت حتى شي واحد سميتها كاع صوفيا وقال هنا كاع ما يمكنش كاع السميه ايوا انت كتشوفي ما عرفتي مين جاتني صوفيا هذه اسكتي الو غادي بور اي الون دو 1 جوسكا 20 غادي نيا ما غاديش يخرج لنا كاع من هذه البوكله حيت حنا ici on modifie sa valeur غادي ان ايغالا من 1 حتى 20 كنجي هنا كنرجعوها اي ايغالا 0 كيجي هنا كيزيدها اي ايغالا اي
plus 1 كتولي 1 كيرجعنا كيرجع كيلقى كيقول لك عاوتاني راه 1 هي كيدخل كيلقى 1 كيرجع عاوتاني 1 1 ديما يبقى 1 ما عمر ما ما جامي اتر انكريمونتي دو 1 كتسمعوني وي مسيو كتسمع البارطاج باقي مزيان وي مسيو Alors, on a quelques techniques qui sont usuelles, qui sont des techniques qui sont usuelles, comme tu l'as fait, non? Maintenant, comptez le pourcentage d'une lettre X d'un texte. Bon, on a un texte. Maintenant, on a un texte. Fait des caractères. Maintenant, ouvrir. شحال كاين من R R R يعني شحال لو بورسونتاج ديال لو كاركتير R في هاد لو تيكست ديالنا باغ اكزومبل alors c'est 100 fois combien fois 2 sur 6 exactement bravo صافي alors قالك l'accumulation ديال le montant إلا بغينا نحسبو لو توتال مثلا ولا مثلا لا نوت لا نوت نوت التوتال ديال لا نوت مثلا نوت نوت توتال ديال لي نوت مثلا توتال نوت توتال الوغ نديرو هي total not plus not من بعد باش نحسبوا لا موين نديروا هاد total not نديروا total not اش على اش لا موين اش كتساوي ها على لا سوم ديال لي كويفيسيون على لي نومبر ديال لي نوت توتال اي لي نومبر ديال لي نوت نومبر دو نوت توتال نومبر توتال ديال لي نوت برافو صافي عقل هاد حتى هي كتستعمل الكوميلاسيون ولا سوم سوم ايغال 100 بلس لو مونطون كنت كتلقاو عاوتاني سوم رسوا سوم بلس مونطون Et ainsi de suite. Recherche de maximum. Maintenant, on a un exercice. Maintenant, demandez à l'utilisateur 10 nombres. Et à la fin, on va afficher le maximum. Qu'est-ce qu'on dit là? مسيو اللي بغينا نديروها بصيغة تكون طويلة بزاف حيت كنشنو واحد الاكزرسيس بحالو نبقاو نديرو سي هذا سي نومبر كبر من هذا الاول والثاني والثالث والرابع اكري لو بروميي هذاك هو الكبير الوغ لا سوليسيون هي هادي الوغ لا سوليسيون هي هادي ولكن غنديرو اون بوكل ياك فوالا غنديرو اون بوكل فوالا غنديرو اون بوكل اللي كناخدو فيها لي فالور تابقين نديرو اون بوكل اللي كناخدو لي فالور ومن بعد شاك فال ان سيزيو لا بروميير فالور ديالنا لا بروميير فالور كون با بروندر لا بروميير فالور كو با تيتر سيزي بار لوتيلاتور نديرو لها مثلا هي الماكس ماكس رسوا هذيك لا بروميير فالور كي تيستيزي ياك متفقين وي ومن بعد في لا بوكل ديالنا في لا بوكل ديالنا داخل لا بوكل نديرو واحد سي دوزيام فالور الا كانت الفالور كبر من الماكسيموم الا كانت هادي هادي الفالور الاولى هادي ولا كانت لي فالور الثانيه كبر من الماكسيموم اذا الماكس
reçoit valeur reçoit هذيك لا فالور الاخر اللي دات دابا انا دابا كنقول لكم غير هادشي هذا ما كنزرب علاش باسكو عندكم في لي تي دي ها انا كنينيسييكم من بعد تشوفوا في التي دي تخرجوا في التي دي دابا كنينيسيي جي فوز انيسي pour que ça sera facile pour vous في التي دي نعطيكم باسكو باش نعطيكم الديتاي الا عطيتكم الديتاي بحال كنخرج لكم لي تي دي صافي انا قلت لكم كتشوفوا لا فالور كي سيزي كتينيسياليزيوها ها هي كتينيسياليزيوها من بعد كتشوفوا لي فالور كي سون اونتري ابري اسكيل سون سوبيريور هذاك الماكسيموم الا كان سوبيريور سا فيدير الماكسيموم غادي تتر اكرازي بار هذيك لا فالور كي plus grande que lui. On a dit imbrication de répétition. Matrice, attention, ne pas utiliser le même compteur. Ah, il y a la question de l'Gbil. Il y a la question de l'Doha Gbil. Il ne faut pas utiliser le même compteur. Ça fait attention. Ah, il faut dire que l'Doha chef le cours. D'accord? Il ne faut pas utiliser, il faut utiliser I ou le cas d'imbrication de la répétition, que c'est un J. Au coup là, pour que de là, le compteur dit là, dit I ou dit J. Vous apprenez? Oui, monsieur. Oui, monsieur. Ça fait l'exercice. C'est un chauffeur, mon bête.